بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب التهجير بالرواح يوم عرفة. بۇ تەھجىر، يەنى دەل چۈش بولغان ۋاقىت ئۆزىدە، يەنى دەل چۈشلۈك قىلىشنىڭكى بابىدۇر. مېڭىشنى ئەرپات كۈنىدە. ئەرپات كۈنىدە دەل ئاشۇ جىڭ چۈش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىلا. مانا ئەرپات دېگەن جايغا نېمە قىلىش كېرەك؟ مېڭىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى تەھجىر دېگەن مۇشۇ سۆز بار. ھەججەرە يۇھەججىرۇ تەھجىر دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى سۇلاسى مۇجەررەتتە. ھەجەرە يەھجىرۇ، يەھجۇرۇ، ھىجرەتتىن بولسا تەرك ئەتتى دېگەن مەنىدە. ئەمدى ھەججەرە يۇھەججىرۇ تەھجىر دېگەن گەپنىڭ ئۆزى دەل جىڭ چۈش بولۇپ ئازراق قارىلغانلىقىنىڭكى ئۆزىنى مانا ھاجىرە دەيدۇ. يەنى ھاجىرە. ھاجىرەتۇن دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ، مۇنتەسىفۇل ناھار دېگەن مەنىدە. ئەر-راۋاھ دېگەن گەپنىڭ ئۆزى مېڭىش دېگەن گەپ. يەنى يەۋمە ئەرەفەتتە، يەنى ئەرەفات كۈنى. بىز ئەمدى يۇقىرىقى دەرسلەردە، مانا بىز مىنادىن ئەرەفاتقا ماڭغان ۋاقىتتىكى ئۆزىدە سەككىزىنچى كۈنى ئەتىگەندە بامدات نامىزىنى ئوقۇپلا ماڭىدىغان بولدۇق. يەنى توققۇزىنچى كۈنى. ئۇنداق بولغاندىن كېيىن، ماڭغاندىن كېيىن بىز ئەمدى بۇرۇنقى ھېلىقى ئەرەبلەردىمۇ ھەم بولغان ئادەتنىڭكى ئۆزىدە ئەرەفاتنىڭكى نەمىرە دېگەن بىر جاي بار. بۇ نەمىرە دېگەن جاينىڭكى ئۆزى ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە ئەمەس. ھەرەمنىڭكى چېگرىسىنىڭكى سىرتىدا. ماۋۇ ئەرەفات دېگەننىڭكى مەلۇم بىر قىسمى ھەرەمنىڭ ئىچىدە، مەلۇم بىر قىسمى ھەرەمنىڭ ئىچىدە ئەمەس. ئۇنداق بولغاندىكىن شۇ نەمىرە دېگەن جاينىڭكى ئۆزىگە چۈشۈپ، پادىشاھلارنىڭكى ئۆزى ئاشۇ يەردە چېدىر تىكلەپ، ئۇ يەردە ئارام ئېلىپ، ئۇ ئاندىن كېيىن رەسمىي جىڭ چۈش بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ ئەرەپاتنىڭكى يەنى مەۋقىف دەيدىغان يەرگە ماڭىدىكەن. ئەمدى بۇ يەردە دېمەكچى بولغىنى شۇ. يەنى بىر ھاجى بولغان ئادەمنىڭكى ئۆزى دەل جىڭ چۈش بولغان ۋاقتىدا ھەرەمنىڭكى ھۇدۇدى بولغان، يەنە شۇ نەمىرە دېگەن جايغا ئۇ ئادەمنىڭكى ئۆزى تۇرۇپ قالغان بولسا، ئۇ يەردىن دەل ئەتىگەندە، يەنى دەل جىڭ چۈش بولغان ۋاقتى ئۆزىدە، مانا ئەرەپات كۈنى شۇ ئەرەپاتقا قاراپ نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا ماڭىدۇ دېمەكچى ئەمدى. يەنى مۇشۇ نېمە قىلىدۇ بۇ يەردە؟ كۆزچۇ تۇتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىمدىن، دېدى سالىم. يازدى ئابدۇلمەلىك ئىبن مەرۋان، ھەججاج ئىبن يۈسۈف سەقەفى دېگەن ئادەمگە. ئەمدى بۇ ۋەقەنىڭكى ئۆزى تارىخىي ھىجرىينىڭكى 60-يىل، يەنى 70-يىلمۇ، 60-يىل ئەتراپىدا بولغان بىر ۋەقە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى ئۆزى بۇ ئۇمەۋىيە خەلىپىنىڭكى ئالدىدىكى پادىشاھ ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ بىر خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ھېلىقى مەككە رايونىنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىدۇ ئەمدى؟ ئۆز ئىدارىسىگە ئېلىپ، خەلىپە، ئۇ يەردە خەلىپە بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئابدۇلمەلىك مەرۋان شۇ ۋاقىت ئۆزىدە ھەججاجنى مانا بۇ مەككىگە ھەم ۋالىي قىلىش، ھەم ئابدۇللا ئىبن زۇبەير بىلەن بۇ يەردە ئۇرۇشۇپ، ئۇنى مەغلۇپ قىلىش ئۈچۈن بۇ يەردە ئادەم ئەۋەتىدۇ. نېمە، ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفىنى. ئەۋەتكەندىكىن ئۇ يەردە ئۇنى غەلىبە قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنى ئۆلتۈرىدۇ، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى. ئۇ يەردە ئاندىن كېيىن مەككىنىڭكى ۋالىيسى بولىدۇ. شۇنىڭدەك شۇ يىلقى ھەجنىڭكى نائىب، يەنى ھەجنىڭكى ئەمىرى بولىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئابدۇلمەلىك ئىبن مەرۋان ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفى دېگەن ئۆزىنىڭكى قوماندانى ھەم ۋالىيسىغا، يەنى ھەجنىڭكى ئەمىرى بولغان ئادەمگە تۆۋەنكى مانا بۇيرۇقنى قىلىدىكەن. نېمە دەپ دېسە، شۇنداق دەپ خەت يازىدىكى، شۇكى مۇخالىپەتچىلىك قىلمىغاي بۇ ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى ئىبنى ئۆمەرگە ھەج ئىشىدا. ھەجنىڭكى ئىشلىرىدا ھەرگىز قارشى تۇرۇپ، ۋاي ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىزچۇ دېمىسۇن، مۇنداق ئىشنى قىلما دەپ مۇشۇنداق بىر مەكتۇپ يوللايدىكەن. ئەمدى ھەججاج ئىبنى يۈسۈپ سەقەپى شۇ ۋاقىتتىكى بولغان قالايمىقان دەيلى ئەمدى، شۇ چاغدىكى بولغان ئۇرۇشنى ئاساس بېسىق تۇرغان ئادەمنىڭكى بىرسى بۇ. مانا بۇنىڭكى ئۆلتۈرگەن ئادىمى ناھايىتى جىق. شۇ ساھابىلەرنىڭكى ئىچىدىمۇ، مەسىلەن، ئابدۇللا ئىبن ئۆمەر ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ساھابىلەرنىڭكى ئۆزىدىمۇ، مەسىلەن، يولغا ماڭغان بىر نەرسىگە نېمە قىلىش ئارقىلىق سۇيىقەست قىلىپ ئۆلتۈرۈۋەتتى دەيدىغان، مۇشۇنداق نېمە بار، رىۋايەتلەرمۇچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا كاتتا-كاتتا تابىئىنلاردىنمۇ شۇ ئۆلتۈرۈۋېتىپتىكەن. ئۇ نورمال ئادەمغۇ بولدى، ناھايىتى جىق. ئەمدى چوڭ-چوڭ كاتتا ئالىملارنىڭكى ئۆزىنىمۇ سەئىد ئىبن مۇسەييەب قاتارلىق مۇشۇنداق ئالىملارنى ئۆلتۈرۈپتىكەن. ئۆلتۈرگەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى ئۆلتۈرگەن ئادىمى بەك جىق بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى قەلبىگە قورقۇنچ پەيدا قىپتىكەن. بۇنى شۇڭا بەزى ئالىملارنىڭكى ئۆزى بۇنى زالىم، ئەمدى زالىم دېگەنلىكتە نېمە يوق. يەنە بەزىلەر بۇنى مۇرتەت دېگەن مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. لېكىن يەنە كۆپ سانلىق ئالىمىمىز ئۇنداق ئەمەس. يەنى زالىم چېكىدىن ئېشىپ كەتكەن بىر زالىمتى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇ يەردە شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى ساھابىلەرنى كۆرگەن، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك بىر ئادەم. مانا مۇشۇ ئادەم، مانا ساھابە دېگەن كىم، ئۇ دېگەن كىم؟ مانا بۇ ۋالىي بولغاندىكىن، ھاكىم بولغاندىكىن، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا يۇقىرىقى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېگەن گېپىگە سەن ئەمىرىڭ نېمە دېگەن بولسا شۇنى قىل دېگەنلىدەك مۇشۇنداق نېمىگە ئاساسەن شۇ ساھابىنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق پاجىر، يەنى ھاراق ئىچىدۇ، بۇ ھەر خىل ئىشلارنى قىلىدۇ ئەمدى. مۇشۇنداق پاجىر بىر ھاكىمىيەت ھاكىم بولسىمۇ، ئۇنىڭغا بويسۇنۇپ، ئۇنىڭغا قارشى چىقماسلىق مۇشۇنداق پوزىتسىيىنى قوللانغان. چۈنكى بىرلىك، باراۋەرلىك، ئىتتىپاقلىق ھەر قانداق ئىشنىڭكى نېمىسى بولىدۇ، ئۇ مانا تەمەننىسى، ئامانىتىسى بولغان، نېمىسى بولغان گەپ، تەمىناتى بولىدىغان گەپ. ئۇ يەردە بىرلىك، باراۋەرلىك بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشنىڭكى ھەممىسى شۇ چاتاقچۇ چىقىدىغان گەپ. مانا مۇشۇنداق تۇرغۇن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھۇجۇپ، مۇشۇ ھەججاج يۈسۈپ سەقەپى دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە بۇ يەردە بۇنىڭغا ماقۇل دەيدۇ. بۇ پەقەت دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى ئىسلامىي ھاكىمىيەت بولۇپ، ئىسلامىي ھاكىمىيەتنىڭكى، مەسىلەن، خەلىپىسى ياكى بىرەر بىر يەرنىڭكى ۋالىيسى ياكى ئەمىرى مۇشۇنداق بىر خاتا بىر ئىش بولغان بولسا، ئۇنىڭغا قەتئىي قارشى چىقماسلىق، ئۇنىڭكى ھاكىمىيىتىنىڭكى تەھدىت نېمە قىلىش، ئۇنى بويسۇنۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنىچۇ ئاساسچۇ تەشۋىق قىلىدۇ. بۇ يەردە قارشى چىقىشقا بولمايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزىدە ئوپئوچۇق كۇپۇر ياكى شىرك، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا قارشى چىقىپ، ئۇنى قىلىشقا بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا، ھەر قانداق بىر، ئانداق قىلىدىكەن، مامانداق قىلىدىكەن دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ گەپ بىلەن ئۇنىڭغا قارشى چىقىشقا قەتئىي بولمايدۇ. چۈنكى بىرلىك، ئىتتىپاقلىق، ئۇيۇشۇش بىر قوماندان ۋە بىر باشلىقنىڭكى تەھتىدە شۇنىڭغا قوماندانلىقىدا ياشاش رەھبەرنىڭكى، بۇ ئىسلام دىنىمىز بۇيرۇغان نېمە ئۇ ئىش. چۈنكى بىرلىك، باراۋەرلىك بولغان ۋاقىت ئۆزىدە ھەر نەرسە بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبادەتمۇ بولىدۇ، بەش ۋاق نامازمۇ بولىدۇ، مانا مەسچىتلىك ناماز ئوقۇشمۇ بولىدۇ، ئاياللار ئۆزىنىڭكى ھىجابىنى كىيىپ، ئۆزىنىڭ بەھرىمەن ئىشىنى قىلغىلى بولىدىغان گەپ. ئەگەر ئۇ بىرلىك، باراۋەرلىك بولماي ئوتتۇرىدا ئۇرۇشقان بولسا، بىر-بىرسى بىلەن ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك، بۇنىڭكى مەنپەئەتى كىمگە بولىدۇ؟ مانا كاپىرلارغا بولىدۇ. كاپىرلار بۇنىڭدىن پۇرسەت بىلىپ، شۇنىڭ بىلەن مانا ئىسلام دۇنياسىدىكى زېمىنلىرىغا، مۇسۇلمانلارنىڭ زېمىنلىرىغا باستۇرۇپ كىرىپ، مانا ئاش ئىشنى قىلدۇرمايدىغان ھالەتكە شۇ ئەكەلدى. شۇڭا بۇنىڭكى نېمىسىدىكى ئۆزى بۇ ساھابە بولسىمۇ، بۇ ساھابىنىڭ ئۆزى ئاساسەن بۇنى چۈشەنگەندىن كېيىن مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. ئەمدى ھاكىمىيەت ئۇنىڭ قولىغا ئۆتۈپ كەتكەن. بۇ يەردە ئۆتۈپ كېتىشنىڭكى ئۆزىدە، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىزنىڭكى دىنىي ئەھكام، شۇنىڭدەك ھەدىس، مۇشۇ پىقھىي ئەھكاملارنىڭ ئۆزىنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا ئۇمەۋىيە خەلىپىلىرىنىڭكى پادىشاھلىق، يەنى خەلىپىلەرنىڭكى مەنپەئەتى ئۈچۈن قىلغان ئەمەس. مانا بۇلار، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلەردەك مۇشۇنداق خاتا يەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال تۈزىتىشچۇ كىرگۈزەتتى. ھەتتاكى خېلى شۇ سەلەپلەرنىڭكى، يەنى تابىئىنلارنىڭكى ئىچىدە شۇنداق كاتتا ئالىملار ئۇنىڭغا رەددىيەچۇ بېرەتتى. ئەمما بىرلىك باراۋەرلىك كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭغا ھېچقانداقچۇ ئۇنىڭغا، مانا ئۇ، مەسىلەن، كۇپۇرغا ئوچۇق بولغان بولسا ئۇنداق ئەمەس. ئەمما ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، مانا سۈننەت مانا قىلسا بولدى، ئانى قىلسا بولدى، مانا قىلىپ قالدى، يارىغا چىقىپ قالدى دېگەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى كەينىدىن قارشى چىقىپ ياكى ناماز ئوقۇمايدىغان، جامائەت چىقمايدىغان ئىشنىچۇ ئۇلىچۇ قىلمايتتى. چۈنكى ئۇلار بىرلىك، باراۋەرلىك ۋە بىر ئەمىر ۋە بىر خەلىپە، بىر باشلىقنىڭكى تەھتىدە ياشاپ، ئۇنىڭغا مانا ئىتائەت قىلىپ، مانا مۇشۇنداق مېڭىشنىڭكى مەنپەئەتىنى بۇنىچۇ نېمە قىلىدۇ، ئۇلار بىلىتتى. كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقتى ئۆزىچۇ بۇ ئىش ئۆزگىرىپ كەتتى. ئۆزگىرىپ كېتىپ، كىچىككىنە بىر ئازراق سۈننەت ۋە ھاكازا بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا قاراپ بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى مۇشۇنداق قورال ھازىر، مۇرتەت، ما كاپىر، ئانى دەپ. مانا بۇ ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپىنىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر ئادەم كاپىر دېمەيدۇ. ئەمما مۇرتەتمىكى، مۇرتەت ۋە كاپىر بىر، مۇرتەتمىكى دەيدىغان مەلۇم بىر ئىنسانلار بەزى ئۆلتۈگە ئادەمنىڭكى نېمىسىگە قاراپ. ناھايىتى زالىم ئەمدى شۇنداق قەلبى نېمە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئابدۇلمەلىك مەرۋان، مانا ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى دېگەن، بۇ ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەككىنى پۈتۈنلەي ئومۇميۈزلۈك ئالغان، نەچچە ئادەمنى ئۆلتۈرۈپ، بىر ئادەمنىڭ يۈزىگە قاراپ بۇنداق، بىر ئادەم يۈزىگە قاراپ بۇنداق قىلالمايدىغان شۇنداق بىر زالىم بىر پادىشاھ، نېمە قوماندان ئۇ، يا ئانداق قىل، مانداق قىل دېيەلمەيدىغان. شۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قاراپ، شۇنىڭ بولۇشىغا قارىماي، ئابدۇلمەلىك مەرۋاننىڭكى گېپىگە ئاساسەن، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى گېپىگە ماقۇل دەپ، ۋاي خوش دەپچۇ تۇرىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلغان. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇلمەلىك ئىبن مەرۋان ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپىگە خەت يېزىپ، شۇكى مۇخالىپەتچىلىك قىلمىغاي بۇ ھەججاج ئىبن ئۆمەرگە ھەج ئىشلىرىدا. بەزى رىۋايەتتە في أمر الحج، يەنە بەزى رىۋايەتتە في أمور الحج دېگەن رىۋايەتچۇ بار. يەنى ھەجدە دېگەن، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر ھەج ئىشلىرىدا نېمە دېگەن بولسا ئۇنىڭغا ياق، ياكى ئۇنداق قىلمايمىز، مانداق، مۇنداق دېمەي، ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى گېپىگە ماقۇل دەپچۇ بويسۇنسۇن دېگەن بىر مەكتۇپنى نېمە قىلدى؟ يوللىدى. يوللىغان ۋاقتى ئۆزىدە شۇنىڭ بىلەن ئىش مۇشتاق بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى شۇ يىللىق مانا ھەجنىڭكى ئەمىرى ھەم بولغان. ئەمىرچۇ بولغان. شۇنىڭ بىلەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى دەيدۇ ئەمدى. نەدىن كېلىدۇ؟ مەدىنەمدىن ئۇ يەر بۇ يەردە ھەج قىلىمەن دەپ كەلدى دەپ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. يەنى بۇ ئۇرۇشۇپ كېتەمدىكى، نېمە بولۇپ كېتەمدىكى، بالىۋاقىدا توسىدۇ. توسقان بولسا، ياق، مېنى توسماڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن قىلىمەن. ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قانداق قىلغان بولسا، مەنمۇ شۇنداق قىلىمەن دېگەن ئىشنى نېمە قىلغان؟ قىلغان. ئەنە شۇنىڭ ھەج، نېمە قىلدى. شۇنىڭ بىلەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىت ئۆزىدە ھەج قىلىمەن دەپ مانا مەككىگىچۇ كەلدى. ۋاھالۇكى مەن شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر، يەنى سالىم دېگەن، بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئوغلى. مەن دەيدۇ، شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئابدۇللا ئىبن ئۆمەر بىلەن بىللە ئىدىم ئەرپات كۈنى، كۈن مايىل بولغان چاغدا. كۈن دەل جىڭ چۈشۈلۈپ، شۇنداقلا مايىل بولغان ۋاقىت ئۆزىدە مەن بىرگە ئىدىم. شۇنىڭ بىلەن دېدى، ئابدۇللا ئىبنى شۇڭا توۋلىدى دەيدۇ. ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ھەججاجنىڭكى ساتمىسىنىڭكى ئالدىدا. يەنى سۇرادىق دېگەن، مانا ئالدىنقى قېتىم دەپ ئۆتتى. يەنى بۇ بىر چېدىر بولۇپ، بۇ يۇڭدىن مۇنداق ياسالغان، شۇ ھېلىقى ساتمىدەك بىر نېمىنىڭكى ئۆزى سۇرادىق دەيدىكەن. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەججاج ئەمىر بولغاندىكىن، شۇ ئەمىر بولۇش ھېسابى بىلەن، بۇنىڭغا بىر چېدىر تىكىپ، شۇ نەمۇرە دېگەن يەرنىڭ ئۆزىگە، شۇ ئالدى سەل مۇنداق، ساتمىدەك بىر يەر بولىدۇ. بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە مانا شۇ، ئاشۇ ھېلىقى ھەججاجنىڭكى ئاشۇ ھېلىقى چېدىرنىڭ قېشىغا كىرىپ، يەنى ساتمىلىق شۇ چاغدا توۋلاپتۇ. توۋلىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ھەججاج چىقىدۇ. ۋاھالۇكى ھەججاجنىڭ ئۈستىگە باردۇر مىلھەپە، يەنى يوتقاندەك، يەنى لىھاپ يوتقان، يوتقان دەيدىغۇ. مىلھەپەكى ئۇنىڭ ئۈستىدە باردۇر بىر يوتقانكى سېرىق يوتقان. يەنى سېرىق رەڭگىلىك بىر يوتقان باركەن. ئۇ يوتقاندەك يوغان بىر لاتتا باركەن. يەنى نېمە بۇ؟ ئىزار ۋە رىدا كەن. ئەمدى بۇ ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئېھرام باغلايدۇ ئەمدى ھەج بولغاندىن كېيىن. بۇ ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئاپئاق ياكى بىر نەرسىنى ئۇنى قىلماي، سېرىق بىر نەرسىنى نېمە قىپتىكەن؟ مانا بۇ نەرسىنى كىيىپتىكەن. مانا شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭغا ئاساسەن ئېھرامنى مانا سېرىق مۇشۇنداق رەڭدە بويالغان نەرسە بىلەن كەيسىمۇچۇ بولىدۇ. چۈنكى ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى مۇشۇنداق كەيگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭ بىر نەرسە شۇ دېمىگەن. دېمىگەندىن كېيىن بۇ دۇرۇس بولىدۇ دەپچۇ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇ سېرىق رەڭلىك، يەنى باشقا ھەدىس نېمىگە ئاساسەن، سېرىق رەڭلىك نەرسىنى كەيسىچۇ بولمايدۇ، ئوبدان بولمايدۇ. ئۇنىڭ قانداق نەرسە كېرىدۇ؟ مانا پاكىز، يېڭى، بىر خىل رەڭنى، ئىككى پارچە رەڭنىچۇ كىيىش كېرەك. بۇنىڭ ئىچىدە ئەڭ ئەپزىلى ئاق رەڭ، يەنى ئاق رەڭدىكى نەرسە دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇنىڭ بىلەن چىقىپ دېدىكى يۈسۈپ سەقەپى، ما لەكە يا ئابا ئابدۇراخمان؟ نېمە بولدى ساڭا يا ئابا ئابدۇراخمان؟ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۇنيىتى ئابا ئابدۇراخمان ئىكەن. قارىغان چاغدا، بىر بالىسىنىڭكى ئىسمى ئابدۇراخمان ئوخشايدۇ. ھەي ئابا ئابدۇراخمان، نېمە بولدى؟ نېمىگە توۋلايسەن؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ئەرراھە ئىن كۇنتە تۇرىدۇ سۈننەتە. راۋاھە. سەن ماڭغىنسەن، نېمە قىلغىنسەن، ئۆزەڭگە لازىم تۇت. يەنى ئەلەيكە راۋاھە. ياكى بولمايدۇ، نېمە، ئىلزىمىر راۋاھە. ياكى بولمايدۇ، روھىي راۋاھە. يەنى سەن ھازىر نېمە قىلغىن؟ ماڭغىن. ئەگەر سەن سۈننەتنى ئىرادە قىلساڭ. سۈننەتنى ئىرادە قىلساڭ. يەنى بۇ يەردە سۈننەت دېمەكچى بولغىنى نېمە؟ ساھابىنىڭكى ئاغزىدىن سۈننەت دەپ چىقسا، ئۇ چاغدا دىنىي ئەھكام توغرۇلۇق بولغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يولىنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. سەن ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆرسىتىپ بەرگەن ھەججەتۇل ۋىدادا، مانا پۈتۈن ئۈممەتكە ئۆگەتكەن بىر ھەج توغرۇلۇق بىر يول بار. شۇ يولنىڭكى شۇ تەلىماتى بار. سەن شۇنى ئىرادە قىلساڭ، ھازىر نېمە؟ ھازىر دەرھال ماڭ، ھازىر جىڭ چۈش بولدى، دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن ھەججاج يۈسۈپ سەقەپى دېدىكى، ھازى سائەتە، مۇشۇ سائەتتىمۇ؟ دەپتۇ. ئەمدى بۇنىڭكى كۆز قارىشىچە، قارىغان ۋاقتىمىزدا دەل جىڭ چۈش بولغاندىن كېيىن ئازراق قارىلىپ، ئۇ چاغدا ئەمەس، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇپ، ئۇ ئەسىرنى ئوقۇپ ماڭىدىغان گەپ. مانا ئوقۇغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سەل كېچىكىمىز دېگەن گەپ بولىدۇ. كېچىكىمىز گەپ بولغاندىن كېيىن شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ياق، ھازىر تەييارلىق قىلىپ، سەن نېمە قىلىسەن، ناماز ئوقۇپ، ئىككى نامازنى چۇپلايدىغان ئىش، بۇنىڭغا ئالدىراپ ھازىر ماڭ، سەن بۇ يەردە بېكەر چېدىردا يېتىپ ئۇنداقچۇ قىلماي، دېگەندىن بولىدۇ، گەپچۇ بولىدۇ. دېگەندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ھەئە، مانا ھازىر، ماڭىمىز بىز، دېدى. ئەمدى ئەر-راۋاھە دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە، مانا راھە يەروھۇ راۋاھ دەيدۇ، يەنى روھ. راھە يەروھۇ روھمۇ دەيدىغان، ئەمر بار. بۇنىڭدا ماڭ دېگەن گەپ بولۇپ، كەچ ۋاقىتنىڭ ئۆزىدە ماڭ. شۇنداق كۈن قارىلىپ ماڭغاندىن كېيىن ئۇنىڭكى ئۆزىدە ئەرەبچىدە روھ دەيدۇ. ئەمدى بۇنىڭكى نېمىسىدە ئومۇميۈزلۈك ئەمدى ھەممىسىگە ماڭ يا كەت دېگەن گەپنىڭ ئۈچۈن ئىشلىتىدۇ. بۇ يەردە مەپئۇلۇن بىھى بولۇپ، بۇنىڭكى ئامىلى نېمە ئۇ؟ مەھزۇپ. روھى راۋاھە. يەنى مېڭىشتە ماڭ، يەنى ھازىر ماڭ، نېمە تۇرسەن دېگەندەك نېمە ئۇ گەپ. شۇنىڭ بىلەن بۇ يۈسۈپ سەقەپى نېمە دەۋاتىسەن، ماڭا نېمە دەپ گەپ قىلىۋاتىسەن، ۋارقىراۋاتىسەن دېمەستىن، يۈسۈپ سەقەپى شۇنداق دېدى. فەئەنزىرنى، ماڭا نېمە قىلغىن، ماڭا تەخىر قىل، مېنى ئازراق ساقلاپ تۇر، دەپتۇ. ھەتتاكى مەن قۇژغايمەن، مېنىڭ بېشىمغا سۇ قۇيۇۋالاي. ئاندىن كېيىن چىققايمەن. يەنى مەن يۇيۇنۇۋېلىپ، ما يەردە، چۈنكى شۇ كۈننىكى ئۆزىدە، شۇ كۈننىكى ئۆزىدە، يەنى غۇسۇل قىلىپ، بولۇپمۇ مۇشۇ چۈش بولغاندىن كېيىن، غۇسۇل بىلەن مانا رەسمىي مەۋقۇپ بولغان جايغا بېرىپ دۇئا تىلاۋەت قىلىش ۋە ئىستىغپار ئېيتىش دېگەن بۇ ئىشنى قىلىش، بۇ نېمە ئەۋزەل. ئەگەر ئۇ بولماي تارتىپ قالسا، تاھارەت بىلەن شۇ قىلىمىز ئەمدى. ھە، بۇنى بىلىدىكەندە ئەمدى، بىلگەندىن كېيىن شۇ گەپنى شۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن، ھە، ماقۇل، شۇنىڭ بىلەن چۈشتى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مىنىۋاتقان تۆگىسى يەنە ئۇ چۈشكەن ئوخشايدۇ. ھەتتاكى ھەججاج يۈسۈپ سەقەپى ئۆزىنىڭكى چېدىرىسىنىڭ ئىچىدىن چىقتى. شۇ بىلەن چىققاندىن كېيىن ئەمىسە ماڭىمىز دەپ مېڭىشتى. مانا ماڭدى بۇ ھەججاج، مەن بىلەن مېنىڭ ئاتامنىڭكى ئوتتۇرىسىدىكى، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى ئوتتۇرىسىدا، ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدا ماڭدى بۇ دەيدۇ. مېڭىپ ماڭغاندىن كېيىن ئەمدى سالىم دەيدۇ ئەمدى. دېدىم مەن، ئەگەر بولساڭ ئىرادە قىلساڭ سەن سۈننەتنى. سۈننەتنى ئىرادە قىلساڭ، سەن خۇتبىنى قىسقا ئوقۇ، دېدى. ئەمدى مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە سۈننەت دېگەن بىر گەپ چىقتى. بىز ئەمدى سۈننەت دېگەن نېمە، ھەدىس دېگەن نېمە، بۇنى بىر قانچە قېتىم ھەم بۇخارىينى ئوقۇشتىن بۇرۇن ۋە ئۇنىڭدىن باشقا كىتابلارنى ئوقۇشتىن بۇرۇن مەلۇم مۇددەتتە نېمە، مەلۇم دەرس نېمە قىلدۇق، ئۇنى دېگەن بولدۇق. ھازىر مەن يەردە سۈننەت. چۈنكى سۈننەتنىڭكى ئۆزىنى بۇ چۈشىنىش ئۈچۈن ئالدى بىلەن بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە، بۇنى ئىشلىتىش، بۇنى بىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئىشلىتىۋاتقان مانا ئىستىلاھ مەنى، بۇنى چۈشىنىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمدە سۈننەت دەپ كەلسە، بۇ نېمە؟ بۇنى چۈشىنىش كېرەك. مانا قۇرئانى كەرىم ئەرەب تىلى بولغاندىن كېيىن، ئەرەب تىلى بولۇشى ئېتىبارى بىلەن ئۇ ئەسلى ئەرەب تىلىدىكى لۇغەت مەنىسىچە ئىشلىتىلىدۇ. سۈننەتۇللا دېگەن گەپنىڭ ئۆزى، بىز ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتكەن سۈننەت بولماستىن، ئاللا تائالا پۈتكۈل كائىنات مەۋجۇداتتا بەرگەن بىر قانۇنىيەت بار، تۈزۈم. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ سۈننەتۇللا دەيمىز. ئۇنى ئىشلىتىۋاتقان، قارىتىۋاتقان تەرىپى ئۇ. ئەمما بىزنىڭكى ھەدىس كىتاب، مۇشۇنداق دىنىي كىتابلاردا سۈننەت دەپ كەلسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاغزى چىققان ۋە بۇيرۇغان، ئۆزى قىلغان، يەنە بىرسىگە ساھابىلەرنىڭكى ئۆزى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يا قىل، يا قىلما دېمەي، قىلسىمۇ ئۇنىڭغا رازى بولۇپ تۇرغانلىقىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ سۈننەت بولىدۇ. بۇ سۈننەت دېگەن بۇ. چۈنكى سۈننەتنىڭ لۇغەت مەنىسى يول قىلدى. سەننە يەسىننۇ، يەسۇننۇ سۈننەتەن. سەننە دېگەن نېمە بولدى؟ سەبەلە. يەنى يولدىچۇ ماڭدى، يول قىلدى، يول قىلىدۇ، يولدا ماڭىدۇ، يولدا ماڭماق دېگەن نېمە ئۇ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن سۈننەت دېگەن تەرىق دېگەن مەنىدە بولىدۇ. بۇ يەردە تەرىق دېگەن لۇغەت مەنىسى ئەرەبلەر ھەممىسى قانداق يول بولسۇن بىر نېمە دەيدۇ، ئۇنى سۈننەت دەيدۇ ئەسلى لۇغەت مەنىسى. بۇنى ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا پەيغەمبەر بولۇپ كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭكى ھەدىسىدىمۇ ھەم ساھابىنىڭكى دەۋرىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى، ئۆزىنىڭكى قىلىقى ۋە ئۆزىنىڭكى بۇيرۇشى ئارقىلىق ۋۇجۇدقا چىققان بىر خىل يول بار. بۇ يولنىڭكى ئۆزىنى ئۇلار نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى سۈننەت دەپچۇ ئاتىدى. سۈننەت دەپچۇ ئاتىدى. ئەمدى ھەدىس دەپ ئاتىسىمۇ سۈننەتتە ئوخشاش، يەنى مۇرادىپ مەنى دەپ ئاتىلىدۇ. ئەمما ئىككىسى بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئايرىلىدۇ. ھەدىس دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ھەدىس دېگەن ھەدەسە يەھدۇسۇ، بۇ ھېلىقى ھەدەس. بۇ نېمىدىن بولدى؟ بۇ يېڭىدىن پەيدا بولدى. پەيدا بولدى دېگەن مەنىدە بولىدۇ. پەيدا بولدى دېگەن مەنى بولغان بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن، سۆزنىمۇ ھەدىس دەيدىغان گەپ، ئۇنى قانداق قىلىقنىڭكى ئۆزى بىردىن يېڭىدىن پەيدا بولغان بولسا، يا بىر بولغان بولسا، بۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەدىس، ھۇدۇسان دەپ مۇشتاقچۇ دەيدىغانچۇ گەپ. بۇ يەردە يېڭىدىن پەيدا بولدى دېگەن ئېتىبار بىلەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ ئاغزىدا ۋە قىلىقىدا مانا يېڭىدىن پەيدا بولدى دېگەن ئېتىبار بىلەن، بولۇپمۇ سۆز ئېتىبار بىلەن ھەدىسنىڭ مەنىسى، يەنە بىر مەنىسى سۆز دەپ ئىشلىتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ سۆزلىرىنىڭكى ئۆزىنى ھەدىس دەيدىغان بۇ يەرنى ئاساسچۇ قىلىدۇ. سۈننەت دېگەن نېمە؟ سۈننەت دېگەن يول دېگەن گەپ بولدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇسۇلمانلارغا كۆرسەتكەن بىر نېمىسى يولى دېگەن نېمىدە بۇ ئېتىبار بىلەن سۈننەت دەيمىز. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن سالىم، نېمە، سالىم ئىبن ئابدۇللا دەيدۇ، ئەگەر سەن سۈننەتنى ئىرادە قىلساڭ، مەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتى بويىچە ماڭىمەن، شۇ بويىچە قىلىمەن دېسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە خۇتبىنى قىسقا ئوقۇ، دېدى. قىسقا ئوقۇ ۋە ئالدىرىغىن سەن ۋۇقۇپقا. ۋۇقۇپقا نېمە قىلغىن؟ ئالدىرا، دەيدۇ. ئەمدى ۋۇقۇپ دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ھەجنىڭكى ئاساس رۇكۇنى بولغان، ئەڭ چوڭ رۇكۇنى بولغان ئەرپات كۈنىنىڭ ئۆزىدە ئەرپاتنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە تۇرۇش. مانا بۇ تۇرۇشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋۇقۇپ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ۋۇقۇپ دەپ ئاتالغاندىن كېيىن، بۇ يەردە ئەمدى ئەسلىدە شۇ كۈننىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىش نېمە؟ بىرىنچى بولۇپ قىلغان ئىشنىڭ ئۆزى كۈن قارىلىغان ئاماناملا كېچىكتۈرمەيلا، دەرھال مانا ئەزان ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئىمامنىڭ ئۆزى، مەسئۇل بولغان ئادەمنىڭ ئۆزى يا خەلىپە بولغان باشلىق، شۇ ئىسلامىي مۇسۇلمانلارنىڭ باشلىقى ئۆزى بىۋاسىتە ھەج پائالىيىتى قوماندانلىق قىلىدۇ. قاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى مانا تەرەت ئېلىپ، يا تەرەت ئېلىش بۇرۇن مانا ئېلىدۇ. ئالغاندىكى كۈن شۇنداق قارىلىغان ھامانلارنى ئەزان ئوقۇپ، تەكبىر ئوقۇپ، شۇ پېشىننى ئوقۇيدۇ. پېشىننى ئوقۇش بىلەن ئاندىن كېيىن بىرلىكتە ئۇنىڭدىن كېيىن ئەسىرنىڭ ئۆزىگە تەكبىر ئوقۇپ، ئەسىرنى شۇ بىر جەمئىيەت قىلىپ ئوقۇيدۇ. بۇنىڭ بىرىنچى بولۇپ قالغان ئىشى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن خەلىپە بولغان ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە بۇ يەردە خۇتبە ئوقۇيدۇ. ئەمدى ھەج كۈنلىرىنىڭ ئۆزىدە، يەنى ھەج كۈنلىرىنىڭ ئۆزىدە ئۈچ دانە خۇتبە بار. بەزى ئادەملەر، بەزى ئالىملار تۆت دانە دەيدۇ. ئۇ قاۋۇ. يەتتىنچى كۈنى ئىمامنىڭكى ئۆزى بۇ كۈنى خۇتبە ئوقۇيدۇ. يەنى سەككىزىنچى كۈنى مىناغا چىقىشنىڭكى ئالدىدا بۇ يەردە خۇتبە ئوقۇيدۇ. مانا توققۇزىنچى كۈنى ئەرپاتتا بۇ يەردە خۇتبە ئوقۇيدۇ ئىككى. ئۈچىنچى خۇتبىنىڭكى ئۆزى 10-كۈنى. 10-كۈنى ياكى 11-كۈنى بۇ يەردە خۇتبە ئوقۇپ، مانا ھەج پائالىيىتى تولۇق، مانا كامىل، مۇكەممەل، مانا ئادا قىلغانلىقى توغرۇلۇق ئاللاغا ھەمدۇ سانا ئېيتىپ، ئاللاغا شۈكرى ئېيتىش تەرىقىسىدا بۇ ھەجگە مانا قوماندانلىق قىلغان مانا پادىشاھ، ئىسلامىي دۆلەت ئەسلى شۇنداق بولىدۇ ئەسلى. دىنىي پائالىيەتنىڭكى ئۆزىنى بۇ ئىسلام دىنىمىزدا بۇ يەردە دىن بىلەن ھاكىمىيەت ئايرىۋاتىدىغان ئىش يوق. دىن بىلەن ھاكىمىيەت ئەينى. يەنى ھاكىمىيەت بېشىدىكى ئادەم، مانا ئەينى زاماننىڭ ئۆزىدە ھاكىم، ئەينى زاماننىڭ ئۆزىدە ئالىم. دىنىي ئالىم بولىدۇ. دىنىي ئالىم بولۇپ، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ ھاكىمىيەت مەسىلىسىگە ئۆزىنى، ئۆزىنىڭكى پىكرى ياكى نېمە بىلەن باشقۇرۇش يوق. بۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، شۇنى ئىجرا قىلىدۇ. بۇ ھاكىمىيەتنىڭ ئەسلى تۈزۈلمىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەككە، مەدىنىگە كەلگەندىن كېيىن ئىسلامىي ھاكىمىيەتنى قۇرۇپ، مانا تۆت خەلىپىنىڭكى مانا دەۋرى تۈگىگەن قەدەر ئىسلام ھاكىمىيەت مۇشتاقتى. بۇ ھاكىمىيەت ئايرىلىپ كېتىدىغان، ئۇنىڭغا ئۇ قوماندا قىلغان باشقا ئادەم بولىدىغان ئۇنداق ئىشچۇ يوق. ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە مانا خەلىپە بولغان بولسا، دۆلەتنىڭ باش قوماندانى بولغان بولسا، ھەم ئالىم بولىدۇ، ھەم قازى بولىدۇ. ھەممە نەرسە قانداقكى ھازىرقى بەزى پارتىيەلەرنىڭ دەيلى، مەسىلەن، خاتا يا توغرا بولسۇن، كوممۇنىست، مانا، كاپىرلىرىنىڭكى ھاكىمىيەتنى قۇرغاندەك، قانداقكى ھاكىمىيەتنى شۇلا باشقۇرغاندەك، يەنى ئىسلام دىنىمىزمۇ ھاكىمىيەتنى رەسمىي ئىسلامىي دىننى دەۋاتقان، مانا، دىننى بىلگەن، چۈشەنگەن، ئوقۇغان، مۇشۇنداق ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان، مانا، مۇشۇ كىشىلەر نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىدارە قىلىدۇ. ئەسلى قانۇن شۇ. بۇنىڭكى قېيىپ كېتىش مەسىلىسىنىڭ ئۆزىدە، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، ئاندىكى پادىشاھ باشقا، ئۇنىڭ قازىسى باشقا، ئالىمى باشقا، مۇشتاق بولۇپ كەتكەن. مۇشتاق بولۇپ كېتىپ، يەنى بەك ئۇنداق بولۇپ كەتسىمۇ، ئۇلار ئاساسەن، مانا بۇ سىرتتىن كەلگەن بەزى دۈشمەنلەرنىڭكى سۇيىقەست ۋە ئۇنىڭكى گەپ سۆزلىرىگە ئۇنداق بىر تەسىر ئۇچرىغان بىر ۋاقىت ئەمەستى. مەسىلەن، ئۇمەۋىيە بولسۇن، ئابباسىيە ۋە ئوسمانىيلار بولسۇن. ئەمدى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مانا ھاكىمىيەتنى، دىننى ھاكىمىيەتتە ئايرىۋاتىدىغان بىر ئىشچۇ چىقتى. بۇ نېمە ئۇ؟ بۇ ئىلمانىي دەيمىز ياكى دېموكراتىيە دەيدىغان مۇشۇنداق نېمە بار، ئەمدى ئاتالغۇ بار. ئەمدى بۇ يەردە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەرنىڭكى ئۆزىدە ئۆزى ساھابە. ئەمما ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ بۇرۇنقى دېگەندەك، سېنىڭ ئەمرىڭگە نېمە قىل، ئەگىش دېگەن گەپنى ئۆزى ھەممە سۈننەتنى بىلىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئايرىلغان نەرسە شۇ يوق. شۇنىڭ بىلەن، ما يەردە ئەمدى ئەججىل ۋۇقۇف، يەنى ئەرپاتتا تۇرۇشقا ئالدىرا دېدى. يەنە بىر رىۋايەتتە نامازغا ئالدىرا دېگەن گەپ. بۇ يەردە بۇنداق دېيىشى، ۋۇقۇپقا ئالدىرا دېگەن گەپنىڭ ئۆزى ۋۇقۇپتا بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىش، يەنى ئەرپات دائىرىسىنىڭ ئىچىدە مەۋقۇپ رەسمىي تۇردۇم دەپ، شۇ ئىبادەت شەكلىدە، رۇكۇن شەكلىدە ئېتىقاد قىلىپ تۇرۇلغان نەرسىنىڭكى بىرىنچىسى بىز ھازىر دېگەندەك ناماز ئوقۇش. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ۋۇقۇپقا ئالدىرا دېگەندىن كېيىن، ما يەردە ماكان ياكى ما قىلىقنى زىكىر قىلىپ، ئۇنىڭدىن ئاساسەن نامازنى ئىرادە قىلىق. تۆۋەندە نامازغا ئالدىرا دېگەن نېمە كېلىدۇ؟ رىۋايەتچۇ كېلىدۇ. ھازىر دەرھال كۈن قارىغان ھامان كېچىلىك ناماز ئوقۇيسەن. ئۇنىڭدىن كېيىن، مۇشتاقچۇ، ئۇنىڭدىن كېيىن ئەسىرنى ئوقۇيسەن، ئۇنىڭدىن خۇتبە ئوقۇيسەن. ئەمما خۇتبىنى قىسقا ئوقۇ. نامازنى نېمە قىل؟ ناھايىتى، ناماز ئالدىراپ، ۋاقتىدا ئوقۇپچۇ مۇشتاق قىل. چۈنكى ئۇ كۈن باشقا كۈنگە ئوخشىمايدۇ. دەرھال خۇتبىنى قىسقا ئوقۇپ، شۇنىڭدەك ئاندىن كېيىن، نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇپ قىلساڭ، ئۇنىڭدىكى پائالىيەت ھەممىسىگە ھەممە ئادەم دۇئا، تىلاۋەت، ئىستىغپار، شۇ دۇئا ئىجابەت قىلغان ۋاقىت. ناھايىتى مۇھىم ۋاقىت دەپ مۇشۇنداق نېمە قىلغان، چۈشەندۈرگەن. شۇنىڭ بىلەن باشلىدى دەيدۇ يۈسۈپ سەقەپى، قارايدۇ ئابدۇللا ئىبن ئۆمەرگە. مۇنداق قارايدۇ-دە، ئەمدى بۇ سالىمنى كۆزگە ئىلمايدۇ ئەسلى ئۇ. بولمىسا ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ كۆزىنىمۇ كۆزگە ئىلمايدۇ. ئەمما ئۇنىڭ پادىشاھسى ئابدۇلمەلىك مەرۋان ئانداق بۇيرۇق قىلغاندىكىن، ماقۇل دەپ، ئۇنى ۋارقىراپ، جارقىراپ قىلسۇن قىلمايدىغان. بولمىسا ئۇنىڭكى ئالدىغا بىر ئادەم بېرىپ، مۇنداق كۆزىنى مۇنداق ياق، ياق دېيەلمەيدىغان ئادەم بۇ. شۇنداق دەپ بولغۇچە بۇ زالىم بولغاندىكىن ئاپىرىپلا كېسىپ، خەقنى قورقۇتۇپ، ئۆلتۈرۈپ قىلىدىغان ئادەم ئەمدى بۇ. بۇ زالىم ئەمدى. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا قارايدىغان گەپ. ئەمدى ئۇ سالىم ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى ئوغلى بولغاندىكىن، ئۇنىڭ بىر نەرسە دېسە قىلىدىغان ئاتىسى بار. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى بۇ ئىشنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يۈسۈپ سەقەفىنىڭ ماڭا قارىغانلىقىنى كۆرۈۋىدى. دېدى، ئابدۇللا ئىبن ئۆمەر راست ئېيتتى. دېدى، دەيدۇ. بۇ يەردە ئاساسىي مەقسەت ئەججەلىل ۋۇقۇف. بۇ يەردە ئەمدى بىز بابنىڭكى بېشىدا، مانا ئەرەپات كۈنىنىڭكى ئۆزىدە مېڭىشقا ئالدىراش، يەنى تەھجىر، چۈش ۋاقتىنىڭ ئۆزىدە دەرھال چۈش بولۇش ئاماناملا، ئۇ ھەر قانداق ئادەم شۇ ئەرەپاتنىڭكى سىرتىدا ياكى نەمىرە دېگەن يەرنىڭ ئۆزىدە تۇرغان بولسا، دەرھال ھۇدۇدنىڭ ئىچى، ئەرەپاتنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىگىچە كېلىش كېرەك. بۇ ئالدىراش كېرەك. باشقا ۋاقىتتا نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلدى؟ مانا ما ھەدىسنىڭ ئۆزىدە چىقتى. يەنى شۇ كۈننىڭ ئۆزىدە بىخەستەلىك قىلىپ، ھە، ئانداق، مۇنداق دەپ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى غەنىيمەت بىلمەي، بۇنداق بىپەرۋالىق قىلىشقىچۇ بولمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ بولىدۇ ئەمدى. بابۇل ۋۇقۇفى ئەلە داببەتى بىئەرەفەتە. بۇ تۇرۇشنىكى بابىدۇر. مانا ئۇلاغنىڭ ئۈستىگە بولغان، ئۇلاغنىڭكى، ئۇلاغقا مىنگەن ھالەتتە ئەرەپاتتا. ئەمدى مەۋقىپ دەيدۇ ئەرەپاتنىڭ ئۆزىدە ھەم ئۇ يەردە تۇرغانلىقىڭىزدا ۋۇقۇپ. يەنى ئەرەپات دېگەن ھازىر ئەمدى ھەممە يەردە ئەتراپى، ھۇدۇدى ئەرەپات دەپ ئەتراپىدا ھەممىسى تاختا ئېسىلىپ، يېزىلىپ ئاشتاق قىلىقلىق. بۇنىڭكى ئەرەپاتنىڭكى مەلۇم نېمىسى ئۇ ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ سىرتىدا. مەسىلەن، نەمىرە دېگەن يەرنىڭكى ئۆزى. مانا ئۇ يەرنىڭكى ئۇ ئادەم ئەگەر ھەرەمنىڭكى، ئەرەپاتنىڭكى ھۇدۇدىنىڭكى سىرتىدا تۇرۇپ قالسا، بۇ ئادەم ھەج ھەج بولمايدۇ. ئۇ ئادەم جىقكەن دەپ چىقىپ كېتىپ ئۇقماي تارتىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ھەجىچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ يەردە تۇرغان ئادەم ئەسلىدە مانا، ئىبادەت، دۇئا ۋە ئۇنىڭدىن باشقا زىكىر، تەسبىھ، مۇشۇنداق ئېيتىدىغان ئىش بولغان بولغاندىكىن ئىستىغپار، ئۇ ئادەم ئەسلىدە پۇت بىلەن تۇرۇش، مانا پىيادە مېڭىش كېرەك. لېكىن ئۇ ئادەم ئۇنداق قىلماي، مەسىلەن، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدەك، مەسىلەن، تۆگىسى ياكى ئېشىكى ياكى ئېتىغا مىنىپ تۇرۇپ، ئۇ يەردە تۇرۇپ، ئاندىن كېيىن دۇئا، تىلاۋەت، مۇشۇنداق ئىستىغپار ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ھەجنىڭكى ئەمىرى بولغان بولسا، تەبلىغ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ ئادەم بولسا مالىكتىن، مالىك بولسا ئەبى نەزىردىن، ئەبى نەزىر ئۇمەير دېگەن ئادەمدىنكى، ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى مەۋلاسى ئىدى. مانا بۇ ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى مەۋلاسى بولغان ئۇمەير، ئۇممۇ پەز، ھارىسنىڭ قىزى بولغان ئۇممۇ پەز دېگەن ئايالدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن، بىر نەچچە ئادەملەر ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئۇلار، مانا بۇ ئەرپات، بۇ، ئۇممۇ پەزنىڭ قېشىدا ئەرپات كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى روزا تۇتۇش ھەققىدە ئىختىلاپ قىلىشىپ قالدى. يەنى ئۇممۇ پەز دېگەن ئايالنىڭ قېشى بار يەرنىڭكى ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلىكى، يەنى شۇ چاغدا ھەج قىلىۋاتقان ئادەملەر ئىختىلاپ قىلىشىپ كەپتۇ. ئىختىلاپ، ۋاي، بەزى دەپتۇ، روزا تۇت دەپتۇ، بەزى تۇتمىدى دەپتۇ. ئەمدى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پۈتۈن ئەھۋاللىرىغا ھەممىسى دىققەت قىلىپ تۇرغاندىكىن، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىلغان ئىشنىڭكى ھەر بىرسى قۇرئانى كەرىمنىڭكى ئەينى ۋەھىينىڭ ئۆزى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن شۇ قۇرئانى كەرىم چۈشكەندىن كېيىن بۇ ۋەھىي چۈشتى. بۇنىڭكى ئىجرائاتىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزى ۋە قىلىقى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز قۇرئانغا ئەگەشتۇق دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشكەن ۋەھىينىڭكى ئۆزى ئاشۇ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئەمەل قىلدى؟ ئۇ چاغدا بىز قۇرئانى كەرىمنىڭكى لەپزىنى ياد ئالىدۇ، ئۇنى چۈشىنىدۇ، ئۇنى بىلىدۇ. لېكىن بۇنىڭكى ئەمەلىيىتى رېئال دۇنيادا ئىسپاتلىشىپ، ئۇنى كۆرۈش ئۈچۈن ھەممە ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىققا، سۆزلىرىگە قارايتتى. مانا بۇنىڭ ئۈچۈن قارايتتى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلىشىپ قالدى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ بەزىسى دېدىكى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتتى، دېدى. بەزىلەر دېدىكى، ياق، روزا تۇتمىدى، دەپ قاپتۇ. شۇنىڭ بىلەن بۇنداق ئىختىلاپ قىلىشىپ قالغاندا، بۇنى مەن بىراقلا ھەل قىلىۋاتاي دەپ، شۇنىڭ بىلەن ئەۋەتتىم، يوللىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەۋەتتىم مەن بىر سۈت قاچىنى. بىر قاچىنىڭ سۈتى بار، بىر قاچىنىڭكى ئۆزىنى مەن ئەۋەتتىم. ھالبۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى تۆگىسىنىڭ ئۈستىدە ئىدى. يەنى ئەرپات كۈنىنىڭ ئۆزىدە تۇرىدىغان بىر جاي. تۇرىدىغان بىر جاي بولغاندىن كېيىن ئەسلى تۇرىدىغان جاينىڭ ئۆزى ئىككى پۇتنىڭ ئۈستىدە تۇرۇش كېرەك. لېكىن ئۇنداق ئۇ تۇرماي، تۆگىنىڭكى ئۈستىدە تۇرسىمۇچۇ بولىدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق تۆگىنىڭ ئۈستىدە نېمە قىپتۇ؟ تۇرۇپتۇ. مەسىلەن، ھازىرقى دەۋردە دەيلى، مەسىلەن، ماشىنىنىڭ ئۈستىدە تۇرۇپتۇ. ياكى چوڭ ماشىنا يا كىچىك ئاپتوبۇس ۋە ھاكازا نەرسە بېرىپتۇ. بۇ يەردە چۈشۈشنىڭكى ئالاھىدە ھاجىتى يوق. ئەگەر ئۇ يەر بەك ئىسسىق يا نېمە دەپ ئاشۇ يەردە ئىبادەت قىلىدىغانغا، ناماز ئوقۇيدىغانغا، ئىستىغپار ئېيتىدىغانغا ئاشۇنداق بىر يەر بولغان بولسا، شۇ ھازىر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە چۈشۈشنىڭ ھاجىتى يوق. ئۇ يەردە پەقەت ئەرپاتنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە تۇرۇش. تۇرۇشنىڭكى شەكلى مەيلى ئۆرە تۇرامدۇ، ئولتۇرامدۇ، تۆگىگە مىنىپ تۇرامدۇ، يا ھارۋىغا مىنىپ، ماشىنىلارغا مىنىپ تۇرامدۇ، تۇرسىلا بولىدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن بولىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان بولدى؟ بۇنى ئىچكەنچۇ بولدى. بۇ سۈتنى نېمە قىپتۇ؟ ئىچىپتۇ. شۇنىڭ بىلەن، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، نېمە قىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا روزىچۇ تۇتماپتۇ دېگەن گەپنى بىز نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلدۇق دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئەرپاتنىڭ ئۆزىدە مانا تۇرماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تۆگە مىنىپ مۇنداق تۇرسىمۇ ئەرپاتنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇل جەمئى بەينە سالاتەينى فى ئەرەفەتە. بۇ جۇغلاشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ئىككى نامازنىڭكى ئوتتۇرىسىنى ئەرپاتتا. ئىككى نامازنىڭكى ئوتتۇرىسى بولغان پېشىن بىلەن ئەسىرنى ئەرپاتتا جۇغلاشنىڭكى نېمىسى ئۇ؟ ھۆكمى. بۇ قانداق؟ بۇنى جۇغلايمىزمۇ، جۇغلىمايمىزمۇ؟ بۇنى نېمە قىلىمىز؟ بۇنى قانداق قىلىمىز؟ مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەرپاتنىڭكى ئۈستىدە، ئەرپاتتىكى ۋاقىتنىڭ ئۆزىدە پېشىن بىلەن ئەسىرنى بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئوقۇش مەسىلىسى بار. ئەسلى نامازنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدىكى ئايەت ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى ئىسرا دېگەن ئاشۇ يۇقىرى قات ئاسمانغا چۈشكەنلىكى ئەتىسىدە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى كۈن چۈشۈپ، مانا نامازنىڭ باش ۋاقتى ماۋۇ، ئاخىرقى ۋاقتى ماۋۇ دەپ ئىككى كۈننىڭ ئۆزىدە، بىرىنچى كۈندە بېشى ئەڭ باشتىكى ۋاقىت، ئىككىنچى كۈندە ئەڭ ئاخىرقى ۋاقىتنى قاراپچۇ ئوقۇتۇپچۇ قىلىپ بەرگەن. ئوقۇتۇپ ئاندىن كېيىن ئىمام بولۇپ، شۇنىڭ بىلەن سېنىڭكى ئۈممىتىڭنىڭ بەش ۋاق ناماز ئوقۇيدىغان ۋاقتى مۇشۇ دەپ بەردى. مانا مۇشۇلارغا ئاساسەن ھەر نامازنىڭكى ئۆزى، ئۆز ۋاقتىنىڭكى ئۆزىدە ئوقۇشچۇ كېرەك. ئۆز ۋاقتىچۇ ئوقۇشچۇ پەرز. بۇنىڭدا نېمە ئىختىلاپچۇ يوق. ئەمما ھەج پائالىيىتى قىلغان ۋاقتى ئۆزىدە ئەرپات ۋە مۇزدەلىپىدىن ئىبارەت بولغان شۇ جاينىڭ ئۆزىدە نامازنىڭكى ئۆزىنى ئۆز ۋاقتىدا ئوقۇماي، مانا ئەسىرنى پېشىن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا خۇپتەننى نامازشام ياكى نامازشامنى خۇپتەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى ئوقۇش بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى سەۋەبى نېمە؟ بەزى ئۆلىمالار بۇنىڭكى سەۋەبى ئىبادەت. يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق ئوقۇپتىكەن، ئوقۇغاندىن كېيىن جۈپلاپ ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تەئەببۇدىي. بىز شۇنداق ئوقۇيمىز. مانا بۇنداق نېمە قىلغان بولغاندىن كېيىن، ئوقۇغان بولغاندىن كېيىن، مەيلى ئۇ ئادەم مۇساپىر دەپ ھېسابلىنامدۇ، ھېسابلانمامدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن، مەيلى مەككىلىك بولامدۇ، مەيلى ئاپاقىي ئادەم بولامدۇ، ھەممىسى نېمە قىلىدۇ؟ جۇغلاپ ئوقۇسىچۇ بولىدۇ دەيدۇ. بەزى ئادەملەرنىڭ كۆز قارىشىچە، بۇ يەردە جۇغلاپ ئوقۇشنىڭكى، بۇ يەردىكى، بۇنىڭكى شەرتى، يەنى بۇنىڭكى سەۋەبى سەپەر. سەپەردە بولىدۇ. چۈنكى سەپەردە ئىككى نامازنىڭ ئۆزى جۇغلاپ ئوقۇساڭ بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. دېگەن بولغاندىكىن بۇنىڭكى ئىللىتى سەپەر دەيدۇ. سەپەر دېگەندىكىن ئۇنداق بولغاندىكىن، مانا ئەتراپتا كەلگەن، مەككىنىڭكى ئەتراپىدا كەلگەن ئادەملەرگە نىسبەتەن جۇغلاش دۇرۇس. ئەمما مۇشۇنداق جۇغلاپ ئوقۇش، ئەمما مەككىلىك بولغان كىشىلەرنىڭكى جۇغلاپ ئوقۇشقا بولمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى چۈنكى بۇ ئەرەپاتنىڭكى مەلۇم دائىرىسىنىڭ ئىچى ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە. ئۇنداق بولغاندىكىن ئۇنى مۇساپىر دېگىلىچۇ بولمايدۇ. مۇساپىر دېگىلى بولمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلغىلى بولمايدۇ؟ قەسرىچۇ قىلغىلىچۇ بولمايدۇ. دەپ مۇشۇنداق نېمە بار؟ كۆز قارايدىغان ئىشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا قاراپ، يەنى ئۆلىمالار ئىختىلاپچۇ قىلىشىپ قالىدۇ. ئەمدى ئىبادەت دەپ قارىغان ۋاقىت ئۆزىدە مەيلى مەككىلىك، مەيلى شۇ ئەرەپاتنىڭكى، ھازىر ھەم ئەرەپات بىر شەھەر بولۇپ كەتتى دېدىغۇ ئەمدى. مۇزدەلىپە نېمىسى، ھەممىسى شۇ يەردە ئۆي بار ئەنە. ئاشۇ يەرلىك بولسۇن ياكى ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە بولسۇن، يا ئاپاقى بولسۇن، ھەممە ئادەم نېمە قىلىدۇ بۇنى؟ قەسىر قىلدى دەيدۇ. بۇ كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. ۋە بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. ئەمدى ئىككى نامازنىڭكى ئوتتۇرىسىدا جەمئىي قىلىپ ئوقۇشنىڭكى يەنە بىر سەۋەبى، شەرتى ئىمام بىلەن ئوقۇش. يەنى چوڭ ئىمام بار. شۇ ئىمام بىلەن ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئىمامنىڭكى ئۆزى ئىككى نامازنى بىر ۋاقىتتا ئوقۇيدۇ. مانا ئەسىرنى پېشىن ۋاقتىنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ. ئەمما ئۇ جامائەتكە ئۈلگۈرەلمىگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئىككى نامازنىڭكى ئۆزىنى بىر ۋاقىتتا ئوقۇشقىچۇ بولمايدۇ. دەپ مۇنداق نېمە قىلىدىغان گەپ، قارايدىغان گەپ. ئەمدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشىچە، مانا ئىمام بىلەن ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئەمدى ھازىر ئەمدى ئۇششاق-ئۇششاق جامائەت بولۇپ كەتتىغۇ، ئەمدى ئۇ يەر بۇ يەردە ھەممە بولىدىغان ئىش يوق. بولمىسا مۇشۇ سەئۇدى دۆلىتى بەرگەتكەن بىر ئىماملا بار. ئاشۇ ھەج ئىشلىرىغا شۇنداق قىلغان، ئاشۇ مەسچىتنىڭ نېمىسى ناھايىتى چوڭ. ئەسلى شۇ يەرگە بېرىپ ئوقۇش كېرەك. ئەمما ئادەمنىڭ جىقلىقىدا ئەگەر ئۇ يەرگە بېرىشقا كەلسە، ئۇ يەر بۇ يەر جامائەتلەر ئوقۇيدۇ. ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشىچە، جامائەتسىز ئوقۇغان ئادەم ھەر ئىككىلىسى ئۇ نامازنى جۇغلىمايدۇ. جۇغلىماي، پېشىنى بالدۇر ئوقۇپ، ئەسىرنى سەل كېچىكتۈرۈۋاراق، يەنى پېشىنىڭ نېمىسى مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. بۇ يەردە جۇغلاشنىڭ ئۆزى ئىمامغا قارىتىلغان گەپ دەيدۇ. ئەمما ئىمام ئەزەمدىن باشقا بولغان كۆپ سانلىق ئالىملارنىڭ ئۆزى، مەيلى ئىمامغا ئۈلگۈرەلسۇن، ئۈلگۈرەلمىسۇن، ئىمام ئۈلگۈرسە ئوقۇيدۇ، ئۈلگۈرەلمىسىمۇ ئۇ ئادەم ئايرىم مۇشۇنداق ئوقۇش كېلىپ قالسىمۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا جۈپلاپچۇ ئوقۇيدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، قاچانكى مانا پۈتۈپ كەتسە ئۇ ئادەمگە ناماز ئوقۇش ئىمام بىلەن ئىككى نامازنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىدۇ؟ جۇغلايدۇ دېدى. نېمە قىلىدۇ؟ جۇغلايدۇ دېدى. ئانداق بولغاندىكىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا كۆز قارىشىچە، مەيلى ئىمام بىلەن ئوقۇڭ، مەيلى ئايرىم ئوقۇڭ، پېشىن بىلەن ئەسىرنى بىر ۋاقىتچە ئوقۇيمىز دەيدىكەن. ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى شۇ ئەمدى. ئەمما ئىمام ئەزەم ئاشۇنداق دەپ قارىسىمۇ، لېكىن ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد رەھىمەھۇمۇللا، بۇلار كۆپ سانلىق ئۆلىمالارنىڭ كۆز قارىشى بويىچە، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى مەيلى ئايرىم ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ، ئەگەر جامائەتكە ئۈلگۈرەلمەي، ئۇنى جۈپلاپچۇ ئوقۇيدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. ۋە دېدى لەيس، ھېلىسپانىيە خەۋەر ماڭا ئۇقەيل، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن، دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا سالىم، شۇنداق دەپ جەزمەن ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى. مانا 11 يىلدىكى، ئامۇن دېگەن يىل دەپ ئاتىلىدۇ، سەنە دېگەن گەپ. ئامۇننىڭ ئۆزى نەزەلە جۈملىگە ئىزاپەت. ئانداق بولغاندىكىن 11 يىلدىكى چۈشتى بۇ يۈسۈپ ئىبن زۇبەير، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا چۈشتى. نېمە دەپ؟ ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ ئۆزىنى ھاكىمىيىتىدىن ئاغدۇرۇپ، مەن ئۇ مەككە رايونىنىڭ ئۆزىنى بىزنىڭكى ئۇمەۋىيە خەلىپىلىكى دائىرىسىگە ئالىمەن. ئابدۇلمەلىك مەرۋان ماڭا مۇشۇنداق ھۆكۈم قىلدى، مەن قوماندان دەپ ئاشۇنداقچۇ چۈشكەن. ئۇرۇش قىلىمەن دەپ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق چۈشكەن ۋاقىت ئۆزىدە سورىدى بۇ ماڭا دەمدى. سوراپتۇ. ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، قانداق قىلىسەن مەۋقۇپتا ئەرىپات كۈنى دەپ سوراپتۇ. يۇقىرىدا سورىغان گەپ يوق. ئەمدى ئەرىپات كۈنى قانداق قىلىسەن؟ يەنى ئەرىپات كۈنىنىڭ ئۆزىدە نامازنى قانداق قىلىسەن، قايسى ۋاقىت تۇرىسەن دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى سالىم، ئەمدى ئابدۇللادىن سورىسا، ئوغلى دەرھال جاۋاب بېرىپتۇ ئەمدى. ئوغلى ئالدىراڭ قىلىپ ئەمدى. چۈنكى ئاتىسىنىڭ ۋاقتىنىڭ سايىسىدا گەپ دېۋالىدىغان گەپ ئەمدى. دېگەندىن كېيىن، دېدى سالىم، ئەگەر سۈننەتنى ئىرادە قىلساڭ، فەھەججىر بىسسالاتى يەۋمەل ئەرپەتى. ئانىدا ئەججەلىل ۋۇقۇف. ئانىدا. ۋۇقۇپ ئالدىرا دېگەن گەپنىڭ ئۆزى، شۇ نامازنى ۋۇقۇپ ۋاقتىدا ئوقۇغان بولغاندىن كېيىن، ئۇنى زىكىر قىلىپ ناماز ئىرادە قىلغان گەپ دەيمىز، شۇ دېگىنىمىز شۇ. شۇ سۈننەت ئىرادە قىلساڭ سەن، مانا ئەرىپات كۈنى نامازغا نېمە قىل؟ دەل جىڭ شۇ ۋاقىتتا ئوقۇ. كىچىككىنە بايا قارىلىپ قالدى دېمەستىن، دەپ مۇشۇ گەپنى شۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، سەدەقە دەپتۇ. ئەمدى ئا رىۋايەتتىچۇ، يۈسۈپ سەقەپى، ھەججاج يۈسۈپ سەقەپى مۇنداق قاراپتۇ دەمدى، بۇ نېمە دەيدۇ دەپ. دېگەندىكىن ئۇ يەردە راست ئىدى دېدى. ما رىۋايىتى مۇشۇنداق. جەزمەن ئۇلار دەيدۇ. بۇ ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا سۆزى. جەزمەن ئۇلار بىرتى ئۇلار مانا جۇغلايتتى پېشىن ۋە ئەسىرنىڭكى مانا ئوتتۇرىسىنى جۇغلايتتى. مانا سۈننەتتە. يەنى سۈننەتكە رەسمىي چىڭ تۇتقان ھالەتتە دېگەن گەپ. پىس سۈننەتى دېگەن مۇتەئەللىقى مەھزۇپ بولۇپ، ئۇنىڭكى مولىغىن. يەنى ئۇلار سۈننەتكە ناھايىتى چىڭ ئېسىلغان ھالەتتە، مانا پېشىن بىلەن ئەسىرنىڭكى ئوتتۇرىسىدا بۇ ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە بۇلار جۇغلايتتى بۇلار. بىر ۋاقىتچە ئوقۇيتتى، دېدى. يەنى دېمەك، ئەرەپات كۈنىنىڭكى ئۆزىدە جامائەت بىلەن ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مانا نېمە قىلىدىكەنمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە پېشىن بىلەن ئەسىرنىڭكى ئۆزىنى بىر ۋاقىتچە ئوقۇيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ۋاقىتتا ئوقۇغاندىن كېيىن مانا ئىككى تەكبىر، بىر ئەزان. ھە، بۇنداقچۇ بولىدۇ. يەنە بەزىلەر ئەسىرگە باشقا ئەزان ئوقۇيمىز دەپ مۇنداق قارايدۇ ئەمدى. بەس دېدىم مەن سالىمغا. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سالىمنىكى ئۇ چاغدا ئىبن شىھاب، يەنى زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ، دېدىم مەن دەيدۇ سالىمغا. ئايا قىلغانمىدى مۇشۇ ئىشنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ مەن مۇشۇ ئىشنى چۇ قىلغانمىدى؟ يەنى ئۇ چاغدا، ئۇ چاغدىكى پۈتۈن ئىنسانلارنىڭ چۈشەنچىسىما ھەر نامازنى ئۆزى ئۆز ۋاقتىدا ئوقۇش. چۈنكى قۇرئانى كەرىمدە ئايەت بار. ئىننە سالاتە كانەت ئەلەل مۇئمىنى كىتابەن مەۋقۇتا دېگەن ئايەت. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ھەدىسلىرى بار. بۇنىڭ خەقنىڭكى ئېڭىدا بۇ ئومۇملىشىپ كەتكەن گەپ. ئومۇملىشىپ كەتكەندىن كېيىن ئەمدى قارىغان چاغدا ئىمام زۆھرى رەھمەتۇللا ئەلەيھىمۇ بۇ تونۇشتا. ئەمدى بۇ قالغان چاغدا يا شۇ ھەجنىڭكى ئۆزىگە تۇنجى قېتىم كېلىش ئىكەن ئەمدى قارىغان چاغدا. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغانمىتى دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى سالىم. ۋەھەل يەتتەبىئۇنە بىزالىكە ئىللا سۈننەتە دەپتۇ. ئەسلى سالىم ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئوغلى. بۇنى ئەسلىدە ئەمدى سالىمدىن سورىشى مۇشۇنداق قىلغانمىدۇ دېگەندىن كېيىن، ئەسلى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سالىم بار دېگەن گەپ. لېكىن سالىم ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى ئوغلى بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن تۇغۇلغان ئادەم. بۇ ئېتىبار بىلەن، چۈنكى بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى ۋە ساھابىنى كۆرگەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭ گېپىگە رەسمىي ئىشىنىپ، مانا مۇشۇ گەپنى شۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى سالىم. ۋە ھەل يەتتەبىئۇنە بىزالىك. ۋە ئايا ئەگىشەمدۇ ئۇلار ئاشۇنىڭغا؟ يەنى بۇ يەردە ئىنكار. يەنى ئەگەشمەيدۇ ئۇلار مۇشۇ نامازنى جەمئىي قىلىپ ئوقۇشقا ئەگەشمەيدۇ، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە ئەگىشىدۇ. شۇڭا جەمئىي قىلىپ ئوقۇغان گەپ، سابىلنىڭكى ئۆزىما. سابىلنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن يول بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا ۋە ئۇنىڭكىمۇ مۇشۇ دەۋرگە كەلگۈچە، ئەمدى ئاشۇ تارىخنىڭكى 60-يىل بولۇۋاتقان گەپ، ھىجرىينىڭكى. بۇنىڭكى ئۆتكەن كىشىلەرنىڭكى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن سۈننەت دەپ مۇشۇنىڭغا نېمە قىلىق، بۇنىڭغا ئەمەلچۇ قىلىقلىق دەپ، مەن مۇشۇ گەپنى نېمە قىلدىم؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مەن ئەرپاتتا، مانا پېشىن بىلەن ئەسىرنىڭكى ئۆزىنى جەملەپ ئوقۇيمىز. دەل جىڭ شۇ ۋاقىتتا مۇئەززىن ئەزان ئوقۇيدۇ. ئوقۇغان ھامان ئاملا ئاندىن كېيىن بۇ سەپەر نېمىسى بولغان بولغاندىن كېيىن سۈننەتنى ئوقۇمايدۇ، پەرزنى ئوقۇپلا ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئەسىرنىچۇ ئوقۇيدۇ. ئەسلى قائىدىچۇ مانا بۇ. ئەمدى پىس سۈننەتى، ئىللا سۈننەتەھۇ دەيدۇ، ئەمدى سۈننەتى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى دېگەن گەپ. بابۇ قەسرىل خۇتبەتى بى ئەرەفەتە. بۇ خۇتبىنى مەن ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە قىسقا ئوقۇشنىڭكى بابىدۇر. چۈنكى نېمە ئۈچۈن قىسقا ئوقۇيدۇ؟ ئۇ كۈن بەك ئۇلۇغ كۈن بولغاندىكىن، بۇ كۈننىڭكى ئۆزىدە مانا ئۇ خۇتبىنى جىق ئوقۇيمەن دەپ كەپ ئىنسانلارغا ئۇ نېمە قىلماي، ئۇلار ئىبادەت، ئىستىغپار، دۇئا، ئۆزىنىڭ ئېھتىياجى نېمە بار، مۇشۇنى قىلىدىغان ۋاقىت. ئۇنداق بولغاندىكىن ئۇ كۈنىگە لايىق بولغىنى خۇتبىنى باشقا كۈنلەردىكىدەك ئۇزۇن ئۇزۇن ئوقۇماي، قىسقىچە ئوقۇشى كېرەك دەيدۇ ئەمدى. ئۇ يەردە دېگىنىمىزدەك، خۇتبە ئۈچ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە. باشقىلار تۆت دېگەنلەر بار. تۆت قاتا ئوقۇيدۇ. مۇشۇ ھەج پائالىيىتى تۈگىگەن قەدەر. بۇ ئەمدى توققۇزىنچى كۈندىكى خۇتبە ئەمدى. ئۇ كۈندە نېمە قىلىدىغان گەپ؟ شۇ كۈنىمىزدە خۇتبە ئوقۇپ، بۇ ئادەم، يەنى خاتىپ، يەنى رەئىس ياكى بولمىسا ئۇنىڭ نائىبى، ئۇ چاغدا بىزدە شۇ ئەرەپات كۈنىنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى ھەمدە رەسمىي ھەجنىڭ پائالىيىتى باشلانغانلىقى، ئەتىسى قوپۇپ مانا ئىشنى قىلىمىز، ئانى قىلىمىز دەيدىغانلىقى، ئۇنىڭدىن باشقا مۇھىم مۇسۇلمانلارغا ۋە دۆلەتكە ئالاقىدار بولغان سىياسەت ۋە ھاكازا بىر نەرسە ئۇقتۇرىدىغان گەپ. ئومۇميۈزلۈك. بۇ خۇتبىنىڭ ئەسلى ماھىيىتى ئۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىم ئىبن ئابدۇللادىن. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن مەرۋان يازدى، ئابدۇللا ئىبن مەرۋان، ئابدۇلمەلىك ئىبن مەرۋان، ھەججاج ئىبن يۈسۈف سەقەپىگە شۇنداق دەپ يازدىكى، ئەگەشكىن سەن ئابدۇللا ئىبن ئۆمەرگە ھەج ئىشىدا. مانا ئەي ياتەممە دەپتۇ ئەمدى. ئانىڭ مۇخالىپەتچىلىك قىلما دېدى ئەمدى. يەنى نېمە دېسە ماقۇل دېدى. شۇ ئول ۋاقىتتا بولۇۋىدى، ئەرەپات كۈنى بولۇۋىدى، كەلدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. ۋاھالۇكى مەن ئىبن ئۆمەر بىلەن بىللە ئېتىپ، كۈن مايىل بولغان ۋاقتىمىزدا. ياكى كۈن زاغەت دەيدۇ، يا زالەت دەيدۇ، ھەر ئىككىلىسى مەنسىپى. ياكى مايىل بولغان ئىدى، كۈن، جىڭ شۇنداق مايىل بولغان ئىدى. شۇ ئۇنى توۋلىدى دەيدۇ. شۇ ھەججاجنىڭكى نېمىسىنىڭكى قېشىدا، ھەججاجنىڭكى ھېلىقى چېدىرىنىڭ قېشىدا توۋلاپتۇ. ئانى سۇرادىقتا مانا پۇستات دەپ بار. سۇرادىق دېگەن بۇ ھېلىقى ژۇڭدېنو نېمە قىلغان چېدىر ئالدىدا ئازراق تاس ساتمىسى بار. ئەمدى ما پۇستات دېگەن بۇ ھېلىقى ژۇڭدېن ياكى شۇ ھېلىقى چېگە دەيمىزغۇ، ئەمدى ئاشۇنىڭدىن ياسالغان ئاشۇ خېمىنىڭكى چېدىرنىڭ ئۆزىنى پۇستات دەيدىكەن. شۇ ئۇنى چىقىپ، شۇ يەرگە، شۇ يەردە توۋلاپتۇ. توۋلاپ، ئەينە ھازا دەپتۇ. قېنى بۇ دەپتۇ. ئەمدى قېنى بۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇنىڭغا ناھايىتى ئېغىر كېلىدۇ. ئۇ قالغان ئادەمنى ئۇنىڭ كىرىپ بۇ دېيەلامدا، ئۇنداق دېيەلمەيدۇ. ئۇ ئادەمنى ئاپىرىپلا شۇ سولاپ ئۇ دىر نېمە قىلىۋاتقان گەپ، ئۇ ئاجايىپ قورقۇنچ ھالغا ئەكېلىۋاتقان گەپ. دېگەندىكى شۇ بىلەن بۇ يۈسۈپ سەقەپى، بۇ ئابدۇللا ئۆمەرنىڭ قېشىغا چىقتى. چىقىپ، چىقتى. چىققاندىن كېيىن ئىبن ئۆمەر دېدى، ئەرراۋاھ! دەپتۇ. گەپ قىلماستىن، ماڭە، ئىشتىك، ماڭىمىز ھازىر، نېمە ساقلاپ تۇرسەن دەپ. يەنى راۋاھ دېگەن ئەجىل راۋاھ ياكى ئىلزام راۋاھ ياكى روھىي راۋاھ. راۋاھنى يەنى مېڭىش تۇتە، ھازىر نېمىشقا ماڭمايمىز؟ ماڭىمىز دەپتۇ. دېگەندىكىن يۈسۈپ سەقەپى، ئەلئان، ھازىر ماڭىمىزمۇ؟ دېگەندىكىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدى، ھە، ھازىر ماڭىمىز دېدى. دېگەندىكىن يۈسۈپ سەقەپى دېدىكى، ئەنزىرنى ئەفىزۇ ئەلەييە مائەن. ماڭىچۇ تەخىر قىل، مېنى ساقلاپ تۇر، ئىنتەزىر. مەن ماڭا سۇنى قۇيۇۋالاي، مەن يۇيۇنۇۋالاي، دەپتۇ. دېگەندىكىن ماقۇل دەپ ساقلاپ تۇردى. ئۇندىن كېيىن چىقتى. چىققاندىن كېيىن شۇنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنى ئا گەپنى ئاڭلىغان ئازراق ساقلايكەنمەن دەپ ئۆزىنىڭ مىنىۋاتقان تۆگىسى چۈشۈپتۇ. ھەتتاكى چىقتى ئاندىن كېيىن، يۈسۈپ سەقەپى. شۇنىڭ بىلەن ماڭدى يۈسۈپ سەقەپى مەن بىلەن مېنىڭ ئاتامنىڭ ئوتتۇرىسىدا. دېدىم مەن، ئەگەر بولساڭ ئىرادە قىلساڭ شۇكى سۈننەتكە يېتىشنى. مەن سۈننەت بويىچە مەن ئىش قىلىمەن. مۇشۇ سۈننەت بويىچە توغرا ئىشنى تاپاي دېگەنلىكنى ئىرادە قىلساڭ، بۈگۈنكى كۈندە خۇتبىنى نېمە قىلغىن؟ مانا قىسقا ئوقۇ. شۇنىڭدەك تۇرۇشقا نېمە قىلغىن؟ ئالدىرىغىن. دېدى. ئەمدى بۇ يەردە يەنە شۇ. تۇرۇشقا ئالدىرىغىن دېگەن ئۇ چاغدا دەرھال ماڭغاندىن كېيىن ئۇ ئادەم، مۇئەززىن ئەزان ئوقۇيدۇ، ناماز ئوقۇيدۇ، پېشىن ئەسىرنى خۇتبە ئوقۇيدۇ، شۇ. ئۇنىڭدىن كېيىن تۇرىدىغان گەپ. تۇرىدىغان، مانا جەبەل رەھمە دەيدۇ. يا ئۇ يەرگە تۇرسىمۇ، يا تۇرۇۋاتقان يېرىدە تۇرسىمۇ، شۇ بولۇۋېرىدۇ. دېگەندىكىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، راست ئېيتتى ئىبن سالىم، نېمە، سالىم. دەپ مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە ۋەخەنىكى ھەممىسى دۇنيادىن جىق ئادەملەر كېپتۇ، مەن بىر تازا تەبلىغ قىلىۋالاي دەپ گەپنى ئۇزارتىشقىچۇ بولمايدۇ. قىسقا، مەزمۇنلۇق مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك. بابۇ تەجىل ئىلەل مەۋقىف. بۇ ئالدىراشنىڭكى بابىدۇر، مەۋقىپقا، يەنى تۇرىدىغان جاي بولغان ئەرپات دەپ بەكىتىلگەن جايغا دەيدۇ. ئەمدى بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇ تەجىل ئىلەل مەۋقىف يوق. بەزى نۇسخىلاردا بابۇ تەجىل ئىلەل مەۋقىف دەپ بار، ئەمما بۇنىڭ ھەدىسى يوق. ھەدىسچۇ يوق. ھەدىسى بۇ يەردە بولماسلىقى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئالدىنقى ھەدىس زادى ئەرپاتتا تۇرىدىغانغا ئالدىراش دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىيدا بۇ ھەدىستىن باشقا بىر ھەدىس ئۆزىنىڭ شەرتىگە چۈشمىگەندىكىن، يەنە ئۇ ھەدىسنىڭ ئەينى سەنەدمۇ ئوخشاش، راۋىيمۇ ئوخشاش، مەتنىمۇ ئوخشاش. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بۇ بابنى قويۇش ئارقىلىق، ئانى قىلىپ قويسا تەھرا بولۇپ قالمىسۇن، يېقىن-يېقىندا دېگەش ئارقىلىق ئۇ يەردە بابنى قويۇپ ھەدىسنى كەلتۈرمىگەن بولۇشى مۇمكىن دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ئەمدى بابۇ تەجىل ئىلەل مەۋقىپ دېگەن بەزى كىتابلار بولمىغان بولسا، ئۇ چاغدا بۇنداق چۈشەنچە يوق. بابۇل ۋۇقۇف فى ئەرفەتە. بۇ تۇرۇشنىڭكى بابىدۇر، ئەرپات دېگەن جايدا. يەنى ئەرپات دېگەن جايدا نېمە قىلىدۇ؟ تۇرۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ. ئەمدى ئەرپاتنىڭكى ئۆزى، ئەرپات دېگەن بىر جاي. بۇ ئەرپات دېگەن نېمە گەپ؟ ئەرەپە يەئرىپۇ، مەرىفەتەن، ئۆرفەن، يەنى، دەپ ئاشتاق كېلىدۇ. كەلگەن ۋاقىتتا نېمە بولدى بۇ؟ تونۇدى دېگەن گەپ. ئەرپات دېگەن گەپ نېمە؟ ئەرەپەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ غەيرىي مۇنسىرىپ، بۇ نېمە؟ ئەلەم ۋە تەنىس، ئىككى ئىللەت تېپىلدى. ئەمدى بۇنى ئەرپات دېگەن گەپ ئەسلى ھۇدۇدنىڭ ئىچى. بۇنىڭكى ئېتىبارى بىلەن ئاشۇ يەردە تۇرغاننىڭ ئۆزى ھەجدىكى بىر پائالىيىتى. بۇ جاينىڭ ئۆزى نېمە ئۈچۈن ئەرپات دەپ ئاتىلىدۇ؟ بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىزنىڭكى مۇشۇ رىۋايەت نېمىگە ئاساسەن بىر قانچە كۆز قاراش باركەن. بۇ يەردە تونۇشتىن ئىبارەت بولغان بىر ئىسىم. تونۇش دېگەن گەپ، مانا ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا مانا يەر شارى چۈشۈرگەن ۋاقتىدا ھىندىستانغا چۈشۈرۈپتىكەن. مانا ھاۋا ئانىمىزنى جىددىگە چۈشۈرۈپتىكەن. شۇ ۋاقىتتا تونۇشقان ۋاقتىدا مانا مۇشۇ ئىزدىشىپ بىر-بىرسى شۇ ئەرپات دېگەن جايغا كېلىپ بىر-بىرسى تونۇشۇپ يا تېپىشىپتىكەن. بۇ ئېتىبارى بىلەن ئەرپات دەپ ئاتالدى دېگەن رىۋايەت شۇ بار. ئەمما بۇ راستمۇ يا زەئىپ، مۇشۇنداق بىر رىۋايەت. يەنە بىرسى ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ھەج پائالىيىتىنىڭ ئۆزىدە ئەرپاتتا نېمە قىلغان؟ تونۇشتۇرغان. مانا بۇنى ئاساس قىلىدۇ. بۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن نېمە قىلدى؟ ئەرپات. يەنى تونۇشقان جۇ، نېمە تونۇشقان، تونۇشتۇرغان، بىلدۈرگەنچۇ جاي دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ تونۇش مەنىسىگە ھەر خىل مەنىنى ئاساس قىلىش ئارقىلىق بۇنىڭكى جاينىڭ ئىسمى ئەرپات دەپچۇ ئاتالغان دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىئەرفەتە. بىئەرفەتە دەپ مۇپرەت كەلتۈردى. ئەمما بەزى يەرنىڭ ئۆزىدە ئەرەپات دەپ جەمئىي كەلتۈرىدۇ. لېكىن بۇ جەمئىينىڭ ئۆزى بۇ ئەرەپەتۇ دەۋاتقان بۇ ئەرپاتنىڭ جەمئىيسى ئەمەس. چۈنكى ئەرپات دېگەن بىر ئەرپات دېگەن گەپ، ئەرپات دەپ بىر نەچچە ئەرپات دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندا ئەرپات دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى جەمئىيسى، جەمئىي شەكىلدە بولسىمۇ ئۇنىڭكى ۋاھىدى يوق، يەنى مۇپرەت مەنىسىنى ئىرادە قىلىمىز. چۈنكى ئەرپات دېگەن نېمە؟ يوغان، ئەتراپى شۇنداق يۇمىلاق بىر تاغنىڭكى ئوتتۇرىسى بولغان بىر نېمە ئۇ؟ نېمە بۇ، سايدەك بىر يەر. ئويمات. ئۇنداق بولغاندىكىن بۇ بىر يەر. بىر يەر بولغاندىكىن بۇ يەردە ئەرپات دەپ، مانا بۇنىڭكى ۋاھىد لەپزىسى يوق. ۋاھىد لەپزىسى يوق بولغان بىلەن جەمئىي لەپزىسى كەلسە مەنىسى بىر بولغان نېمە بولغان؟ بۇنى مۇشۇ ئەرپات دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. ئەمدى بۇ ئەرپاتىن دەپ ئاشتاق كېلىدۇ. ئەمدى بۇ يەردە ئەرپاتتا تۇرۇش دېدى. بۇ ھەجنىڭكى بىر رۇكنى تۇرۇش، مەۋقىپ. مەۋقىپ يەنى تۇرۇش نەدە بولىدۇ؟ مانا بۇ. ئەمدى بۇ گەپنى نېمە ئۈچۈن مۇنداق دەپ كەلتۈرىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە مۇنداق دەپ ئاتايدىكەن. بۇ ئىشنى بۇنداق دېيىشنىڭ ئۆزى، بۇ ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدىدا ئەرەب مىللىتىنىڭكى ئۆزى، مانا شۇ مەككىنى ئاساس قىلغان، ھەممىسى شۇ كەبىنى ئۇلۇغلاپ، ناھايىتى ئۇلۇغ جاي دەپ، شۇ يەردە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىمۇ، مەسىلەن، قۇرەيش قەبىلىلىرى، ھاشىم ئەۋلادى بەك كاتتا دەپ چۈشىنىدىكەن. چۈشەنگەندىن كېيىن بۇ ئەتراپتا كەلگەن ھەجلەرنىڭكى ئۆزىگە بۇلار قوماندانلىق قىلىدىكەن. بۇلار قوماندانلىق قىلغاندىن كېيىن بۇلار ئۆزى ئۆزى پەخىرلىنىپ، شۇ پەخىر بىز ئۇنىڭغا ئوخشىمايدىغان كىشى دەپ، بۇ ئەتراپتا كەلگەن ئىنسانلارنىڭ ئۆزى ئەرپاتتا تۇرىدىكەن. ئەرپاتتا تۇرىدىكەن شۇ، ئۇنى باركەن شۇ چاغ ئادىتىدە. بۇ قۇرەيش قەبىلىسىدىكى بۇ مۇشرىكلىرى، ۋاي بىز بۇ ئادەملەرگە ئوخشىساق بولمايدۇ. چۈنكى بىز مانا ئاللانىڭكى بەيتى بولغان ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز. بەك ئۇلۇغ بىز. بىزگە ھېچقانداق دۈشمەنلەر تەگمەيدۇ، ئۇ ئىش قىلمايدۇ، ما ئىش قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئا ئادەم بىلەن ئەينى بولۇپ قالساق بولمايدۇ. دەپ بۇلار ئەرپاتتا تۇرماي، مۇزدەلىپىدە تۇرۇپ، شۇ توققۇزىنچى كۈننىڭ ئۆزىدە شۇنى يېنىپ كېتىدىكەن. يېنىپ كەتكەندىن كېيىن بۇنىڭكى ئۆزى، مانا ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنمۇ ھەج قىپتىكەن. ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ شۇ ئەرپاتتا تۇرۇپ قىپتىكەن. ئەرپاتتا تۇرۇپ ئاشۇنداق ھەج قىپتىكەن. ئاللا ئىلھام قىلىش ئارقىلىق دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىپتىكەن. ئەمدى بۇنداق قىلغاندىكى قالغان ئادەمنىڭ ئۆزى ئەرپاتتا قىلىدىكەن. قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزى، يەنى مۇزدەلىپە دېگەن يەرگە بېرىپ، ئۇ يەرگە بارمايدۇ. چۈنكى بىز ئۇ يەرگە بېرىپ قاپ ئوخشاپ قالساق بولمايدۇ. بىز دېگەن ئۇلۇغ ئادەم. دەپ بۇلار ھەتتاكى شۇ كۈننىڭ ئۆزىدە مانا بىر نەرسە يېسەك بولمايدۇ، گۆش يېسەك بولمايدۇ، ئانى قىلساق بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئۆزىگە ئوخشىمىغان ئاشۇنداق خاتا بىر نەرسە ئۆزىگە گەدىنىگە ئېلىۋېلىپ، شۇ ئۇنى بىر خىل نېمە قىلىدىكەن. ئۇنىڭدىكى سىرتتىن كەلگەن ئادەملەر ئۇنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن، بىز مانداق كىيىم بىلەن، گۇناھ مەسىيەت قىلغان كىيىم بىلەن بىز تاۋاپ قىلساق بولمايدۇ دەيدىكەن. دېگەندىكىن، ئاش قۇرەيش قەبىلىسىنىڭ ئادەملىرى ئۇلارغا ئۆزىنىڭ كىيىملىرىنى، ئاياللىرى ئۆزىنىڭ كىيىملىرىنى ئاياللارغا بېرىپ تۇرسا، شۇ ئاياللارنى كىيىپ، شۇ بېرىپ تۇرغان كىيىمنىڭكى ئۆزىنى ھۆرمەت قىلىپ، ھوي، ئۇلۇغلاپ. بۇنىڭ بىلەن نېمە قىلىدىكەن، تاۋاپ قىلىدىكەن. ئەگەر ئۇلار كىيىمنى بىر نەرسىگە بەرمەي يا يېتىشمەي ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇلار قىپيالىڭاچ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، تاۋاپ قىلىدىكەن. ئەنە بۇلار مۇشۇنداق خاتا ئىشنىچۇ قىلىدىكەن. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ يەردە ئايەت چۈشۈرۈپ، مانا، سۇممە ئەفىزۇ مىن ھەيسۇ ئەفازەن ناس. ئىنسانلار قايتقان جاينىڭ ئۆزىدە سىلىمۇ قايتىڭلار، ھەي قۇرەيش قەبىلىسى، دەپ بۇ خىتابنىڭ ئۆزى قۇرەيش قەبىلىسى خىتاب قىلىنغان بىر ئايەت چۈشىدىكەن. چۈشكەندىكى چۈشىدۇ ئەمدى، چۈشىدىكەن ئەمەس، چۈشىدۇ. چۈشكەندىكى شۇنىڭ بىلەن ئاندىن بۇنىڭكى بۇ يەردە ئەرپاتتا تۇرماي، بۇ يەردە مۇزدەلىپىدە تۇرۇپ، توققۇزىنچى كۈنى يەنە ئاشۇ كەچتە مۇزدەلىپىدە ئاتاق يېتىپ، يەنە ئارقىدىن مۇنداق قىلىشى ئۆزى خاتا دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇنى رەسمىي ئىسپاتلاپ، توققۇزىنچى كۈننىڭكى ئۆزىدە رەسمىي ئەرپات دېگەن ھۇدۇدنىڭكى ئىچىدە تۇرمىسىڭىز بولمايدۇ دەپ بەكىتىدۇ. بۇ نېمە؟ چۈنكى بۇنداق تۇرۇشنىڭ ئۆزى ھەجنىڭ نېمىسى ئۇ؟ رۇكنى. شۇڭا بۇ ئەرپاتتا تۇرىدۇ دېگەن گەپ شۇ، شۇ. بولمىسا ئەرپاتتا تۇرماي نەدە تۇرىدۇ؟ ئەسلى. بۇ ئەرپاتتا تۇرۇش، ھەج پائالىيىتىنىڭكى مۇشۇنداق، مانا، ئومۇملىشىشى، مۇشۇنداق بارلىققا كېلىشىنىڭكى جەريانى مۇشۇنداق بولغان گەپ. بۇ ناماز ۋە ھاكازا ئىبادەتلەر، بىز ئەمدى بۇ شۇ تارىختىن بۇيان، بوۋىلىرىمىز ھەم مۇسۇلمان بولۇپ، مۇشۇنداق ئۆگەتكەن كىتابلىرىمىز دەپ بەرسە ئاپىرىپ، بۇنداق بولغان ئىش ئەمەس. بۇ 23 يىل، ھەتتا 10 يىلنىڭ ئىچىدە مۇشۇنداق ھەر خىل باسقۇچلار بولۇپ، بىرسى ئۇنداق بولۇپ، مۇشۇنداق مۇكەممەللىشىپ، مانا دەۋرىمىزگە، ساھابىلەرنىڭكى دەۋرى، ئۇنىڭدىكى دەۋرنىڭ ئۆزىدە رەسمىي نېمىسى مۇكەممەللىشىپ، كىتاب ھالەتكە كىرىپ، ئاندىن كېيىن تۈپتۈز رەختىچۇ مۇنداقچۇ بولغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلدى بىزلەرگە سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان بىزگە ئەمر. دېدى ئەمر، ھەدىس بايان بىزگە مۇھەممەد ئىبن جۇبەير ئىبن مۇتئىم. بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. ئۇ ئاتىسى دەيدۇ، بىرتىم مەن ئىزدەۋاتىتتىم، مەن ئۈچۈن بولغان بىر تۆگىنى. ئۇ ئادەمنىڭ يەنە بىر رىۋايەتتە مەن بىر تۆگىنى يۈتۈپ قويدۇم. يۈتۈپ، ما يەردە كېلەمدۇ، ما رىۋايەتتە. يۈتۈپ قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن ئۇ تۆگىنى ئىزدەيمەن دەپ شۇنداق مېڭىپتىكەن. ئەمدى بۇ يەردە جۇبەير ئىبن مۇتئىمنىڭكى ئاتىسى بولغان مۇتئىم دېگەن ئادەم مۇسۇلمان بولغان ئىكەن. تېخى شۇ يىلنىڭ ئۆزىدىمۇ، شۇ ھىجرەتنىڭكى 10-يىلىمۇ مۇسۇلمان بولغان ئادەم. مۇسۇلمان بولغاندىن كېيىن، يا ئۇنىڭدىن بۇرۇن مۇسۇلمان بولغان، ئەمما بۇنىڭكى ئېتىقادىدىمۇ قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزى ئەرپاتتا تۇرمايدۇ، مۇزدەلىپىدە تۇرىدۇ دېگەن چۈشەنچە بار. شۇنىڭ بىلەن شۇنداق تۆگىنى ئىزدەپ مۇشۇنداق ماڭدىم دەيدۇ. بۇ بىر رىۋايەت. ئەمدى ما يەردە يەنە بىر رىۋايەت نېمە؟ ھەدەسە دېيىشى، بۇ مەتنىڭكى بىرسى بولسۇن، بۇنىڭكى قىلغان راۋىينىڭ ئۆزى ئىككى. ئىككى يول دېگەن گەپ. ۋە ھەدىس بايان قىلدى بىزلەرگە دەيدۇ ئىمام بۇخارىي. مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلدى بىزلەرگە سۇپيان. سۇپيان بولسا ئەمردىن، ئەمر بولسا ئاڭلىدى مۇھەممەد جۇبەيردىن. مۇھەممەد جۇبەير بولسا ئۆزىنىڭ ئاتىسى جۇبەير مۇتئىمدىن. دېدى بۇ جۇبەير، مەن يوقىتىپ قويدۇم، مەن ئۈچۈن بولغان بىر تۆگىنىچۇ يوقىتىپ قويدۇم. ئەمدى شۇ مەككىدە يوقىتىپ قويغاندىن كېيىن، شۇڭا باردىم مەن ھالىتىكى بۇ تۆگىنى ئەرپاتتا ئىزدەپ باقاي دەپ باردىم. ھېچ يەردە يوق، ئەمما ئەرپاتقا بېرىپ باقاي دەپ. بارغاندىن كېيىن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۇرۇپتۇ، ئەرپاتتا تۇرۇۋېتىپتۇ دەيدۇ. قارىغان چاغدا بۇ ئۇ كۈنى، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەج قىلىپ چىقماپتىكەن. ھەج قىلىپ چىقماپتىكەن. ھەج قىلىپ چىقماي، ھىجرەتنىڭكى 10-يىل بولدى. شۇنىڭ ئۇ ھەج قىلىش نېمىسى يوق، يەنى چىقمىدى، ئۇقمايمىز ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن ھەج قىلماي چىقىدىكەن. ھەج قىلماي تۆگىنى ئىزدەپ كېتىپ بېرىپتىكەن. كېتىپ بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدىم مەن دەيدۇ. ھازا ۋاللاھى مىنەل ھۇمس دەپتۇ. فەما شەئنۇ ھاھۇنا دەپتۇ. قەسەم، بۇ قەسەم ئاللاغىكى، بۇ ئەرپات، بۇ ھۇمۇستىندۇر. يەنى قۇرەيش قەبىلىسىدىندۇر. نېمە بولدى، بۇنىڭ ھالى بۇ يەردە تۇرىدۇ؟ قۇرەيش قەبىلىسى بۇ ئەرپاتتا تۇرمايتتى، بۇ مۇزدەلىپتە تۇردى، تۇردى. بۇ مۇھەممەد بولسىمۇ، يەنى يېڭىدىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ نېمە ئۈچۈن ئەرپاتتا تۇرىدۇ، بۇ يەنى مۇزدەلىپتە تۇرماي دەپتۇ. ئەمدى بۇ يەردە قۇرەيش قەبىلىسىنىڭكى ئۆزىنى ھۇمۇس دەيدىكەن. ھۇمۇس، يەنى ئەھمەسنىڭكى جەمئىيسى ھۇمۇس دەپ ئاتىلىدۇ. ئەمدى بۇ ھۇمۇسلار دېگىنى قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزىنى، ھەرەمنىڭ ئەتراپىدا ياشاۋاتقان قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزىنى ھۇمۇس دەيدىكەن. نېمىشقا؟ چۈنكى ھۇمۇس دېگەن ناھايىتى مۇتەشەددىد دېگەن گەپ. ناھايىتى چىڭ، قىزغىن. ھاماسەت دەيمىزغۇ، ھاماسەت دېگەن ئۇيغۇر تىلىدىمۇ، ئەرەب تىلىدىن كىرگەن گەپ. ناھايىتى بىر نەرسىگە قىزغىن، چىڭ ئېسىلىۋالغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ھۇمۇس دەيدۇ، ئەھمەس دەپ ئاتىلىدۇ. نېمىشقا دېسە، ئەرەبلەرنىڭكى ئادىتىدە ما قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادىدا بەك چىڭ تۇرىدىغان خەلقكەن. شۇنداق چۈشىنىدىكەن. بۇلار ئاش ھەتتاكى قۇرەيش قەبىلىسىنىڭكى ئۆزى سىرتقا بولغان بىر قىز بالىنى بەرسە، ياكى بولمايدۇ، سىرتتىن بىر قىز بالىنى ئۆزىنىڭكى قۇرەيش قەبىلىسىگە بىر ئېلىپ بېرىش كەلگۈسىمۇ، بۇلار شەرت قىلىدىكەن. بۇنىڭدىن تۇغۇلغان بالىنىڭ ئۆزى جەزمەن قۇرەيشنىڭكى ئېتىقاد دىنىدا بولۇشى كېرەك، دەپ مۇشۇنداق قىلىدىكەن. ناھايىتى چىڭ، بۇ ھازىرقى نېمىدە چىڭ، يەنى مۇتەئەسسىپ ئەمەس، بەك چىڭ تۇتىدىغان خەلق ئىكەن. شۇ چىڭ تۇتىدىغان خەلق بولۇپ، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى دىنىنىڭ ئۆزى ھەنىپىي دىنى بولغان. بۇ دىننىڭ ئۆزى ھەممىسى ئەمەس، مەلۇم دەرىجىدە مۇشۇنداق، مانا ئاشۇ نەچچە يۈز يىل، مەسىلەن، 3000 يىل، 2500 يىل ئەتراپىغىچىلىك مۇشۇ قۇرەيش قەبىلىسى مۇشۇنداق چۈشۈپ كېتىپتىكەن. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنىڭكى ھازىرقى كۈنىمىزگە تەخمىنەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلغاندىن بۇرۇن دەيلى. شۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىدىن بۇرۇن، 3000 يىلمۇ بۇرۇن بارلىققا كەلگەن ئادەم. يەنى بىزنىڭكى ھازىرقى تەخمىنەن 5000 يىل بۇرۇن. شۇنداق 3000 يىل بارلىققا كەلسىمۇ، ئاشۇ دىن بويىچە، ۋاي ئىبراھىم دىنىدا بىز دەپ، ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بەزى دىن، مەسىلەن، خەتمە قىلىش ۋە ھاكازا دىننىڭكى ئىشلىرىنىڭ ئۆزى، ياخشى ئەخلاقنىڭ ئۆزى قىلىپ كېتىپتىكەن. بۇنى قارىتا ئاندىكى بۇ ئەرەبلەر بۇنى ھۇمۇسلار، ئۆزىنىڭ دىنىغا بەك چىڭ ئېسىلىدىغان كىشىلەر بۇلار دەپ ئاتاپتىكەن. شۇ ئاتايدىكەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەجنىڭكى ئۆزىدە نەدە تۇرۇپتۇ؟ مەۋقىپتا، مۇزدەلىپىدە ئەمەس، ئەرپاتتا تۇرۇپتۇ. ئەرپاتتا بولغاندىن كېيىن ئەرپاتتا توسۇپ تۇرۇشچۇ كېرەك. شۇڭا ھەجنىڭ نېمىسى رۇكنى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە پەرۋەت ئىبن ئەبى بەغرا. دېدى ئۇ پەرۋە، ھەدىس بايان بىزگە ئەلى ئىبن مۇسھىر. بۇ ئادەم بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، دېدى ئۇرۋە. بىرتى ئادەملەر تاۋاپ قىلدى جاھىلىيەت زامانىدا مانا يالىڭاچ. مېگەر ھۇمۇس، يەنى قۇرەيشلىكلەر. قۇرەيشلىك ئۇنداق قىلماي، ئۇلار يالىڭاچ تاۋاپ قىلغان. ئەر، ئايال ئارىلاش قىلىپ يالىڭاچ. ھۇمۇس دېگەن نېمىدۇر؟ قۇرەيشتۇر. ئۇ ئانداق بىر نېمەسىكى قۇرەيش تۇغدى. يەنى قۇرەيش تۇغقان، قۇرەيشنىڭكى كېيىن ئاشۇ بارلىققا كەلگەن ھەر خىل نېمىلەرنى، قەبىلىلەر بار. بۇنى نېمە دەيدۇ ئۇلار؟ ھۇمۇس دەيدۇ. ۋە بىرتى ھۇمۇس. يەنى قۇرەيش قەبىلىسى دىنىگە ناھايىتى چىڭ تۇتۇۋالغان، ئېسىلىۋالغان كىشىلەرنىڭكى ئۆزى. مانا نېمە قىلدى؟ يەھتەسىبۇنە ئەلەنناس. مانا ساۋاب دەپ ھېسابلايتتى ئادەملەرگە قىلغان ئىشىنى. مانا ئادەملەرگە قىلغان ئىشىنىڭكى ئۆزىنى، ۋاي بىزگە ئاللا ساۋاب بېرىدۇ دەپ ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن ئاللا ئەمدى. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى ئىنسانلارغا ياخشى قىلىپ قالغان بولسا ھېسبەت دەيدۇ. بۇنىڭكى ساۋابىنى پەقەت ئاللا بېرىدۇ دەپ ئۆزى خالىس خىزمەت قىلىدىغان ئادەملەر ئىكەن بۇلار. مانا بىر ئادەتكەن ئەمدى بۇ قۇرەيش قەبىلىسىنىڭكى. قانداق قىلىتتى دېسە، مۇنداق قىلىدىكەن. بىرتى بىر ئادەم، يەنى قۇرەيش قەبىلىسى بىر ئادەم، يەنە بىر ئادەمگە، يەنە بىر ئادەمگە، قۇرەيش بولمىغان سىرتتىن كەلگەن ئادەمگە بىر نەچچە كىيىملەرنى تاۋاپ قىلتى، بۇ ئادەم شۇ كىيىملەرنى ئۈچۈن تاۋاپ قىلتى. ۋە بىرتى بىر ئايال، يەنى ھۇمۇس قەبىلىسىدىن، قۇرەيشتىن بولغان بىر ئايال، يەنە بىر ئايالغا، سىرتتىن كەلگەن ئايالغا كىيىملەرنى بەردى. شۇڭا بۇ ئايال ئۇ كىيىملەردە، سىرتتىن كەلگەن ئايال بۇ كىيىمنى نېمە قىلدى؟ تاۋاپ قىلدى. ئەمدى بىر كىشىكى ئۇنىڭغا ھۇمۇس كىيىمنى بەرمىدى. يەنى يەتمىدى يا بىر بەرمىگەن بولسا، ئۇ ئادەم بەيتۇللانى قىپيالىڭاچ مۇشۇ تاۋاپچۇ قىلىتتى. تاۋاپچۇ قىلىتتى. شۇنىڭ بىلەن يەنە بىر ئادەت، بىرتى مانا قايتىدى بىر ئادەم جامائەتى. قۇرەيش قەبىلىسىدىن باشقا بولغان ئىنسانلار جامائەتى قايتىدى ئەرپاتتىن. مىن ئەرپات دەپ كەلدى جەمئىيەن. ۋە قايتىدى قۇرەيش قەبىلىسى جەمئىدىن. يەنى نەدىن؟ مۇزدەلىپىدىن قايتىدى. ياق، بۇ بىز ئەرپات بارمايمىز، خەق قوشۇپ بىز ئايرىم بولغان ئۇ يەرگە ئوخشاش بولۇپ قالىمىز دەپ ئۆزىنى چوڭ تۇتۇۋېلىپ مۇشۇنداقچۇ قىلدى. دېدى، بۇ سالىمنىكى ھىشام ئۇرۋە. ۋە خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام ئائىشەمدىن. شۇنداق دەپ جەزمەن ما ئايەت چۈشكەن ئىدى، ھۇمۇس، قۇرەيش قەبىلىسى ھەققىدىچۇ چۈشكەن. سۇممە ئەفىدۇ مىن ھەيسۇ ئەفادەن ناس. ئاندىن كېيىن، يەنى جەمئىيدە، مۇشۇنداق، تۇرۇپ بولغاندىن كېيىن، يەنى ئەرپاتتا تۇرۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قايتىڭلار ئادەملەر قايتقان جايدىن. ئادەملەر قايتقان جايدىن نېمە قىلىڭلار؟ سىلەر شۇ يەردىچۇ قايتىڭلار. يەنى ئادەملەر قايتقان جاي ئەرپات، ئەرپاتتا قايتىڭلاركى، مۇزدەلىپىدىچۇ قايتماڭلار، ئۇ بولمايدۇ، دېدى. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئۇرۋە، بېرىتىلەر بۇ ئادەملەر، مانا قۇرەيش قەبىلىسى قايتتى جەمئىدىن. يەنى مۇزدەلىپىدىن قايتتى. شۇنىڭ بىلەن بۇ ئايەت چۈشكەندە قانداق قىلىندى؟ دەپئى قىلىندى ئۇلارنى ئەرپاتقا. يەنى ئەرپاتقا بېرىپ سىز ھەرقايسىڭىز ئاشۇ يەردىن قايتتى دېگەن بۇ ئايەتكە ئاساسەن مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. شۇڭا ثم أفيضوا من حيث أفاض الناس دېگەن بۇ ئايەت چۈشكەندىن كېيىن، مۇشۇ ئايەتكە ئاساسەن، قۇرەيش قەبىلىسىنىڭكى ئايەت تۇرۇشىنىڭ ئۆزى خاتا بولغاندىن كېيىن، ئەرپاتتا قايتىش كېرەك، ئەرپاتتا تۇرۇش كېرەك دېگەن بۇ ئايەت بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن، مانا ئەرپاتتا تۇرۇشنىڭكى ئۆزى ھەجنىڭكى ئەڭ ئاساس نېمىسى بولغان بولىدۇ، رۇكنى دەپ ھېسابلىنىدۇ. بۇ ئىككى، بىرسى ئەرپاتتا تۇرۇش، يەنە بىرسى 10-كۈندىكى نېمە ئۇ؟ تاۋاپ ئىپازەت. يەنى دېمەك، ئەرپاتتا، ئەمدى بۇنى ئاللىماقاچان ھازىر ئورۇنلىشىپ بولدى. ئەرپات كۈنى، يەنى بۇ تۇرۇشنىڭكى ئۆزى مۇزدەلىپىدە ئەمەس، يەنى بېرىپ كىرىپ بىر نېمىنىڭكى بىرسى دېگىلى بولمايدۇ ئەمدى. بۇ ھېلىقى ئەرپاتتا تۇرماي، بىز دېگەن قۇرەيش قەبىلىسى، بىز، بوۋىمىز ئانداق قىپتىكەن دېگەن بىر ئەخمەق چىقماي دېگىلى بولمايدۇ-دە بۇ دۇنيادا. ھازىر شۇ، ھازىرقى مۇشۇ دۇنيادا بولۇۋاتقان مۇشۇ ئېتىقادىي تەرەپتىكى مەزھەپ، ھەر خىل گەپنىڭ ئۆزى بولمىسا، ئەرەبلەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىسلەر ئۆزىنىڭ تىلى. مۇشۇنداق بۇنىڭغا قارشى ھەر خىل مەزھەپنى كۆرۈۋاتىمىز يەنى. ئۇنداق ئىشچۇ بولماي دېگىلى بولمايدۇ. شۇڭا ئىمام بۇخارىي بۇ ئىشنىڭ ئۆزىنى بولسىمۇ، مانا تارىخىي ئەھۋاللارنى مانا مۇشۇنداق خاتىرىلىتىش ۋە بۇنداق ئىش بولۇپ قالسىمۇ، ئۇنداق ئىشقا شۇ ئەگەشمەي، ئۇ خاتا ئىكەنلىكىنى نېمە قىلىش يا بىلدۈرۈش. ھازىرقى كۈندە بولۇپمۇ ئەرەب مىللەتچىلىكى تۇتۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە بۇ ئىسلامنى تاشلاپ قويۇپ، ھازىر دۇنيادا ئۆزىنىڭكى كاپىر بولسىمۇ ئەجدادىنىڭ گېپىنى مۇقەددەسلەپ بىلىدىغان بىر دەۋر كېلىپ قالدى مىللەت ئېتىبارى بىلەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ساراڭدا بىرسى چىقىپ ئەمدى بۇنداق، مۇنداق ياق، بىزنىڭكى، شۇ ئىسلام كېلىشنىڭكى ئالدىدىكى بوۋىمىز مۇنداق قىپتىكەن، مەن مۇنداق قىلىمىز دېگەن گەپنى قىلماي دېگىلى بولمايدۇ ئەمدى. بابۇن، بابۇ سەيرى ئىزا دەفەئە مىنەل ئەرفەتى. بۇ نورمال مېڭىشنىڭ بابىدۇر، قاچانكى قايتقان بولسا ئۇ ئادەم ئەرپاتتىن. خوش، ئەمدى ئەرپاتتا تۇردۇق. تۇرىدىغان يەر شۇكەن. ئۇنىڭدىن كېيىن ئەرپات تۇرۇپ، مانا كۈن ئولتۇرىدۇ. كۈن ئولتۇرغان ھاماناملا كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن مېڭىشقا بولمايدۇ. ئەگەر كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن ئۇ ھۇدۇدتىن چىقىپ كېتىپ قالسا، ئۇ ئادەم قايتىپ كېلىشى كېرەك ئۇ يەرگە. بەزى ئادەم ئەگەر چىقىپ كېتىپ قالسا بولمايدۇ، ھەج بۇزۇلۇپ كېتىدۇ دېگەنلەر ئاشۇنداق نېمە بار. شۇنىڭ ئۈچۈن جەزمەن كۈن ئولتۇرۇش بىلەن ئاشۇ يەردىكى ھەجگە مەسئۇل بولغان كىشىلەرنىڭ ئۆزى رەسمىي يا بىر نەرسە ئېيتىپ ياكى بىر نەرسە دېيىش ئارقىلىق ئۇقتۇرىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ماڭىدۇ. ئەمدى ماڭغان ۋاقتى مۇزدەلىپىگە قاراپ، ماڭغان ۋاقتى قانداق ماڭىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە كېلىمۇ باب دەيدۇ ئەمدى. يەنى سەير دېگەن نورمال مېڭىش. يەنى ئەرپاتتىن مۇزدەلىپىگە بارغان ۋاقتىدا يۈگۈرۈپ كوپۇر-كوپۇر ماڭماي، نورمال مېڭىشنىڭكى ئۈستىگە نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەرگەن مالىك، مالىك بولسا ھىشامدىن ئۇرۋىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، شۇنداق بىزنىڭ ئاتىسى دېدى. سورالدى ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ۋاھالەنكى مەن ئولتۇرغۇچى ئىدىم. قانداق بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ماڭىتى ھەججەتىل ۋىدادا، ئول بىر ۋاقىتتىكى قايتتى. ئەرپاتتىن قايتقان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەتىل ۋىدا قانداق قايتتى؟ قانداق ماڭىتى؟ يۈگۈرۈپ ماڭامتى؟ پوكۇلداپ ماڭامتى؟ يا قانداق ماڭىتى؟ دەپ سورالدى. سورالغان ۋاقتىدا دېدى ئۇسامە ئىبن زەيد، بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭىتى، ئەنەقتە ماڭىتى. ئەنەق دېگەن نورمال مېڭىش. قاچانكى تاپسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر بوشلۇق تاپسا، پەجۋەت، يەنى ئادەم يوق ئالدىدا، مۇنداق بىر بوشلۇق تاپقان بولسا، نەسسە، سەل ئىشتىگىرەك ماڭىتى. مۇشتاق قىلدى دېدى. دېدى ھىشام، نەس دېگەن، ئەنەق دېگەن نورمال مېڭىشنىڭكى سەل ئۈستىنى نەس دەيدۇ. دەيدۇ. دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي، پەجۋەتە دېگەن گەپ مۇتتەسە، يەنى كەڭرى جاي دېگەن گەپ بولىدۇ. ئەمدى جەمئىسى، پەجۋەتەنىڭ جەمئىسى پەجۋاتۇندۇر. يەنى كەڭرى جايلار دېگەن گەپ. ئەمدى ۋە پىجائۇندۇر. شۇنىڭغا ئوخشاش رەكۋەت رىكائۇن. رەكۋەتنىڭ ئۆزى پەجۋەتكە كەلگەندىن كېيىن ئۇنىڭ جەمئىسى رىكا كەلدى، ئۇنىڭ جەمئىسى ما، يەنە نېمە كەلدى؟ پىجا كەلدى، مۇشتاقچۇ شۇ دەيدۇ. ماناسۇن لەيسە ھىنە پەرار. دەيدۇ ئىمام بۇخارىي. يەنى بۇ يەردە مەناس دېگەن گەپنىڭ ئۆزى نەستىن، نەس، مەناس دېگەن گەپنىڭ ئۆزى نەستىن ئىشتىقاق دېگەن گەپ مۇنداق بولۇپ قالىدۇ. بۇ ئۇنداق ئەمەس. مەناس دېگەن گەپنىڭ ئۆزى، مانا، پەلاتە ھىنە مەناس دەيدىغان نېمە بار؟ ئايەت بار. ئاندا بولغاندىكىن بۇ يەردىكى ماناسنىڭ ئۆزى نېمە ئۇ؟ كېچىكتى، قاچتى دېگەن مەنىدە. ماناس ئەمەس، ئۇ ماناس، مانا پىرار ۋاقىتتىكى ماناس ئەمەس، يەنى كېچىكتۈردى دېگەن نېمە بولىدۇ؟ مەنى بولىدۇ. نەسنىڭكى مەنىسى ئۇ يەردىكى سەل بىر قەدەر ئىتتىك ماڭدى دېگەن نېمە ئۇ؟ گەپ دەپ، ئىمام بۇخارىي مانى ئىشارەت قىلىپ، قۇرئاننىڭ ئايەتىنى تەپسىر قىلغاچ، نەسنىڭ ئۆزى ماناستىن چىققان، ماناس دېگەن نەستىن چىققانچۇ ئەمەس، ئىككىسىنىڭ مەنىسى ئايرىم دېگەنلىكىنى بۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ يەردە ئۇقتۇرۇۋاتىدۇ ئەمدى. بابۇ نۇزۇلى بەينە ئەرەفەتە ۋە جەمئىن. مانا بۇ چۈشۈشنىڭكى بابىدۇر، ئەرەپات بىلەن جەمئىنىڭ ئوتتۇرىسىدا. يەنى مۇزدەلىپىنىڭ مەنىسى جەمئى دەيدۇ. يەنى ئۇنىڭ مەنىسى شۇ بولغاندىكىن، بۇنى جەمئى دەپ مۇزدەلىپە دەيمىز. يەنى ئەرەپاتتا قايتىدۇ، مۇزدەلىپىگە قاراپ ماڭىدۇ، نورمال ماڭىدۇ. ئەگەر يول ئوچۇقراق بولسا، ئىتتىكرەك ماڭىدۇ. ئەمما پوكۇلداپ يۈگۈرۈپ، ۋار-جۇر، جار-جۇر ماڭمايدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئەرەپات بىلەن مۇزدەلىپىنىڭ ئارىلىقى بىر 2-3 كىلومېتىر، 4-5 كىلومېتىر ئەتراپىدا يول. شۇ ۋاقىت ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئېھتىياجى يا تەرەت سىنىپ، مۇنداق بىر ئىش بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈپ، بۇ يەردە تەرەت سۇندۇرۇپ قىلسا بولامدۇ ياكى بولمايدۇ؟ تەرەت سۇندۇرۇپ ماڭغان پېتىملا تەرىتى قىستاپ كەتسىمۇ ئۇنىماي، مۇزدەلىپىگە بېرىپ ئانداق قىلىش كېرەكمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا يەھيا ئىبن سەئىد، يەھيا ئىبن سەئىد بولسا مۇسا ئىبن ئۇقبىدىن. بۇ ئادەم بولسا كۇرەيبتىكى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا مەۋلاسى بولغان كۇرەيبتىن رىۋايەت قىلىدۇ. مانا بۇ ئادەم ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپكى جەزمەن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ بىر زاماندا قايتتى ئەرپاتتىن. مايىل بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام جىلغىغا. ئەمدى ئەرپات بىلەن مۇزدەلىپىنىڭ ئارىلىقى جىغا يول بار. شۇ ئۇششاق تاغلار يوللار. شۇ جىلغىغا نېمە بولدى؟ مايىل بولۇپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ھاجىتىنى ئادا قىلدى، ئۇنىڭدىكى پەيغەمبەر تەرەت ئالدى. يەنى دېمەك، ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئەرپات بىلەن مۇزدەلىپىنىڭ ئارىلىقىدا ئۆزىنىڭ ئېھتىياجى بىر ئىش بولۇپ قالسا، چۈشسە قىلسىچۇ بولىدىكەن، دېگەن گەپ. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلاللا، ئەتۇسەللى، يا ناماز ئوقۇڭ بۇ يەردە، دەپ، كۈن ئولتۇرغاندا ماڭغاندىكىن، ئازراق ماڭغاندا نامازشام ۋاقتى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئەسسالاتۇ ئامامەك. ناماز ئالدىڭدا. يەنى نامازشام نامىزىنى بۇ يەردە ئوقۇمايسەن، يولدا بۇ يەردە ئوقۇمايسەن، مۇزدەلىپىدە ئوقۇيسەن، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بىلەن بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بىلەن بىزگە جۇۋەيرىيە، جۇۋەيرىيە بولسا ناپىدىن، دېدى ناپى، بىرتى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، مانا جۇغلايتتى نامازشام بىلەن خۇپتەننىڭكى ئوتتۇرىسى جەمئىدە، مۇزدەلىپىدە. لېكىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئۆتتى بىر جىلغىدىنكى تۇتتى بۇ جىلغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاي مۇزدەلىپىدىن، ئەرپاتتىن يانغان ئاي يولدا تۇتقان بىر يول بار پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ بىلمىگەن بىلىدۇ. شۇ يەردىن ياندى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يولدا ماڭغان دەيدۇ. شۇڭا كىردى شۇ ئابدۇللا ئىبن ئۆمەرمۇ، يەنە شۇ يەرگە كىردىكەن. كىرىپ ئۇ چاغدا پەييەن تەپىزۇ، سىلكىيدىكەن. يەنى كىچىك تەرەت، چوڭ تەرەت ھەممىنى سىلكىپ چىقىرىدىكەن. چىقارغاندىن كېيىن مېنىڭ تەرەت ئالىدىكەن. پەيغەمبەر مۇشۇنداق قىلغانتى دەپ. مانا مۇشۇنداق، نېمە قىلغان، مېنى قىلىتتى، ئەگىشتى. ۋە ناماز ئوقۇمايتتى ئابدۇللا ئۆمەر، ھەتتاكى جەمئىدە، مۇزدەلىپىدە نېمە قىلتى؟ نامازچۇ ئوقۇيتتى دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى مۇشۇنداق مانا ئېھتىياج بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە نامازنىڭكى ئۆزىنى مانا يولدا ئۇ چاغنىڭ سىندۇرسا، ئۆزىنىڭ شەخسىي ئىشىنى قىلسىچۇ دۇرۇسكەن، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزلەرگە قۇتەيبەدىن، قۇتەيبە. دېدى ئۇ قۇتەيبە، ھەدىس بايان بىزلەرگە ئىسمائىل ئىبن جەفەر. بۇ كىشى بولسا مۇھەممەد ئەبى ھەرمەلىدىن، بۇ كىشى بولسا كۇرەيبتىنكى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا مەۋلاسى ئىدى. مانا بۇ ئادەم بولسا ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېدى ئۇ، شۇنداق دەپ جەزمەن ئۇسامە دېدى. مىنگەشتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەرپاتتا مىنگىشىۋالدىم دەيدۇ، تۆگىسىگە مىنگىشىۋالدىم دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى يېتىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى سول تەرەپتىكى جىلغىكى مۇزدەلىپىدىكى سەل تۆۋەن دېدى. مۇزدەلىپە بارماي تۇرغان سەل تۆۋەندە سول تەرەپتە بىر جىلغا بار، جىلغا باركەن ماڭغان ۋاقتىنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ تۆگىنى چۆكلەتتى. يەنى تۆگىنى ياتقۇزدى دەيدۇ. ياتقۇزدى، چۈشتى دېگەن گەپ. چۈشۈپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىچىك تەرەت قىلدى. ئاندىن كېيىن، كەلدى دەيدۇ. كەلگەندىن كېيىن شۇڭا سۇ قۇيۇپ بەردىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تارەت سۈيىنى شۇ قۇيۇپ بەردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. يەنى يەڭگىل بىر تارەت. يەنى يەڭگىل تارەت ئالدى دېگەن گەپنىڭ ئۆزىنى، سۈننەت نېمىسى قىلمايدۇ ئەمەس. ناھايىتى يەنى بىر قاتار يۈردى، ئىككى قاتار يۈردى، شۇنداق ناھايىتى يەڭگىل ئىشتىك تارەتچۇ ئالدى. دېدىم مەن، ئەسسالاتە يا رەسۇلاللا، ناماز يوقمۇ يا رەسۇلاللا دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ناماز سېنىڭ ئالدىڭدا دېدى. شۇنىڭ بىلەن مىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەتتاكى كەلدى، مۇزدەلىپىگە كېلىپ ناماز ئۈچۈن ئوقۇدى. ئاندىن كېيىن پەزل، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا مۇزدەلىپىنىڭكى ئەتىگەنلىكى. مىناغا ماڭىمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەزل مېڭىشىپتىكەن. يەنى دېمەك، مۇشۇنداق ئىش بولۇپ قالسا، چۈشسە بولىدۇ دېگەن گەپ. دېدى كۇرەيب، خەۋەر بەردى ماڭا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما پەزلنىڭ ھەققىدە شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمىشە بولدى، تەلبىيە ئېيتتى، ھەتتاكى يەتتى جەمرىگە. مانا ئاش ئېھرام باغلىغان ۋاقىت ئۆزىدە شۇ لەببەيك دەپ باشلىغان شۇ لەببەيكنىڭ ئۆزى 9-كۈنى، مانا 10-كۈنى بىرىنچى چوڭ شەيتانغا تاش ئېتىش بىلەن توختىتىمىز. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە مۇشۇ ئەمدى. مانا بۇنداق قىسمى نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. بۇنى قىلماقچى. بابۇ ئەمرىن نەبىيي بىس سەكىنەتى ئىنەل ئىفادەتى ۋە ئىشارەتى ئىلەيھىم بىس سەۋتى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىنسانلارنى بۇيرۇشنىڭ بابىدۇر، راھەتلىككە قايتقان ۋاقتىمىزدا. بەيتۇللادىن نېمىدە ئەرپاتتىن مۇزدەلىپىگە قايتقان ۋاقتىدا ئارام بىلەن قايتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بۇيرۇغان. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇلارغا قامچا بىلەن ئىشارەت قىلىشنىڭ بابىدۇر. ئۆزىنىڭكى ئەمدى تۆگىنى ھايدايمەن دېگەن ئادەمنىڭكى، قولىدا قامچا بىر نەرسە بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى ئىشارەت قىلىپ خەققە، ھەي، ئالدىرىماي مېڭىڭلار، ئۇنداق ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداقچۇ قىلماڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلغان؟ ئىشارەتچۇ قىلغان. ئاۋاز يەتمىگەن يەرنىڭ ئۆزىدە، ئەمما ئاۋاز يەتكەن يەرنىڭ ئۆزىدە ئاۋازىچۇ مۇشۇنداقچۇ بۇيرۇيتتى. ئانداق بولغاندىن كېيىن ئەرپاتتىن مۇزدەلىپىگە قايتقان ۋاقتى ئۆزىدە ۋاراڭ-چۇرۇڭ، جاراڭ-جۇرۇڭ يۈگۈرۈپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقى سەئىد ئىبن ئەبى مەريەم. دېدى ئەي سەئىد، ھەدىس بارلىقى ئىبراھىم ئىبن سۇۋەيد. دېدى بۇ ئىبراھىم، ھەدىس بارلىقى ئەمر ئىبن ئەبى ئەمر. مۇتتەلىپنىڭكى مەۋلاسى بولغان، يەنى ئەمر ئىبن ئەمر، نېمە قىلدى؟ ھەدىس بايان قىلىپ بەردى. دېدى بۇ ئەمر. خەۋەر بەردى ماڭا سەئىد ئىبن جۇبەير. ۋالىيەتۇل كۇپى دېگەن ئادەمنىڭكى مەۋلاسى بولغان سەئىد ئىبن جۇبەير، خەۋەر بەردى. دېدىكى، ئۇ ئادەم ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئابباس قايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە. مەن ئەرپات كۈنىچۇ قايتتى. ئەرپاتتىن مىناغىچۇ قايتتى. شۇڭا ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئارقىسىدا ناھايىتى قاتتىق بىر ئاۋازنى ۋە ئۇرۇش ۋە تۆگە ئۈچۈن بولغان بىر ئاۋازنى نېمە قىلدى؟ ئاڭلىدى. شۇنداق ۋار-جۇر، جار-جۇر، تۆگىنى چۆر ۋار ۋارقىراۋاتقان، ئۇرۇۋاتقان مۇشۇنداق بىر ئاۋازنى ئۆزىنىڭ ئارقىسىدا ئاڭلىدى. ئاڭلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاغامچىسى، ئۆزىنىڭكى قامچىسى بىلەن ئۇلارغا نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. ۋە دېدى، ھەي ئادەملەر، ئەلەيكۇم بىسسەكىنە، ئۆزەڭنىڭكى راھەتنى ئۆزەڭ لازىم تۇتۇڭلار. ئارام، يەنى راھەت مېڭىڭلار. جەزمەن ياخشىلىق ئەمەس، بىل ئىزا. ناھايىتى ۋارقىراپ، جارقىراپ، پوكۇلداپ يۈرۈش بىلەن بۇ ياخشىلىق، بۇنىڭدا بولمايدۇ. راھەت ئىش بىلەنچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئۆزەڭلار شۇ مەككە نېمىدىن، ئەرپاتتىن، مانا مۇزدەلىپە قايتقان ۋاقتىڭىزدا راھەت، راھەت، مۇنداق ئارام خۇدا، نورمال مېڭىپ مۇشۇنداق نېمە قىلىڭلار، قايتىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇشۇ نېمىسىدە، قامچىسىدا مۇشۇنداقچۇ قىلغان. مۇشۇنداق ئىشارەتچۇ قىلغان. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئەرپاتتىن مۇزدەلىپە قايتماقچى بولساق، جەزمەن بىز مانا ئارام خۇدا مېڭىشىمىز كېرەك. ۋار-جۇر، جار-جۇر، ۋارقىرىشىپ، ۋاي ماڭ ماڭ سەن دېيىشچۇ توغرا بولمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.